كبرنا أملاخ يكون آمين مع الله دمتي هو እግዚአብሔር ስሙ ይባረክ አቀዲማና አምላኸይ ከመስግኖ ደስ ይብለኒ ምክንያቱ ንእግዚአብሔር ዘይምስጋን استገበረልካ ዘይምስካር ሓደ በደል ኮይኑ ስለስማዓኒ ማለት እዩ ኣብ ቅድሜኸን ንእግዚአብሔር የመስግኖ ኣለኹ ንሱ በሓቂ ኣነ እምንቲ ይኹን ኣይኹን ንሱ ግና እሙንነቱ ዘይልወጥ ኣምላኽ آمين روح أملاخ حيواي أملاخ حلاي أملاخ ኮይኑ ኣብ ህይወተይ ይሪኦ ስለዘለኹ ኣምላኸይ ሕጎስ ኣለኹ ኣብ ቅድሜኸን ከዓ ንእግዚአብሔር ኣምላኸይ የመስግኖ ኣለኹ ካብታ ንዑ ዝፈለጥ ኩላ መዓልቲ ጀሚሩ ክሳብ ሕጂ ዘይለዋወጥ ዘይነቃነቕ ጽኑዕ መፍቀሪ ጽኑዕ ኣቦ ብነገር ኩሉ ከም ኣቦ ከም ኣደ ከም ሓው ከም ሓፍቲ ከም ኩሉ ኮይኑ ካባይ ዘይፍለ ህያው ዝኾነ ኣምላኽ ስለ ዝኾነ ኣዝየ የመስግኖ ኣለኹ ሎማ ዓንቲ ከዓ ብእውነት ንኸኣልነተይ ዘይኮነ ንኸኣልነቱ ኣሚኑ ንዓቕመይ ዘይኮነ ንዓቕሙ ኣሚኑ እዚ ዕድል ስለ ዝሃበኒ የመስግኖ ኣለኹ ስለኻትክን ከዓ ንእግዚአብሔር የመስግኖ እዚ ምሸት እዚ ብሓቂ እግዚአብሔር ዝገብሮ ነገር ኣለዎ ኣነ ንኣምላኸይ ይኣምኖ እየ ኣነ ንስኽንን ብሓንሳእ ኮይንና ንመሃሮ ነገር ክህሉ እዩ ኢለ ይሓስብ ምክንያቱ ንሕና ከምቲ ኣብ ቤት ኣምላኽ ዝዓበናዮ መጠን ዘይንፈልጦ ቃሊና ክንመሃር ኢለ ኣይሓስብን እየ ግን እግዚአብሔር በዚ ገይሩ ግን ክንነቃቃሕ በዚ ገይሩ ግን ክንለዓዓል ክረድኣና ግን ኣነ ንኣምላኸይ ይኣምኖ እየ ክብሪ ንኣምላኽ ይኹን ክብሪ ንመንፈስ ቅዱስ آمين ስለዚ እዚ ምሸት እዚ ከዓ እግዚአብሔር ነዚ ዝግበር ኩሉ እሱ ሓላፍነት ክወስድ ንዕኡ ከነረክብ ኢና ኩልና ንጸሊ ጎይታ ነመስግነካ ኣለና ስለዚ ምሸት እዚ ተመስገን እግዚአብሔር ኣምላኸይ ከምዚ ዝኣምሰለ ምትእኽኻብ ስለ ዝሃብካና ኣዚና ነመስግነካ ኣለና ሎም ምሸት እግዚአብሔር ነፍሲ ወከፍና ንስኻ ትርእያ ኣለኻ ካባና ካብ መንጎና መምህርን ፈላጥን ከምዘየለ እዚ ንኣምንን ንእመንን ኣለና ብሩኽ መንፈስ ቅዱስ ኣብ ምትእኽኻብና ንስኻ ክትርከብ መምህርና ክትከውን استمهرنايو زنببنايو ختذكرنا ختلبمنا ختفلطنا እግዚአብሔር ኣምላኸይ ልብና ختتاساسኦ ንዓኻ ንዕድመካ ኣለና እስኻ ዘይብሉ ምትእኽኻብ እስኻ ዘይብሉ ዝግበር ኩሉ ብሽም ኢየሱስ ከንቱ ይኹን እግዚአብሔር ኣምላኸይ ንዓኻ ግን ነገርና ኩሉ ንዓኻ ሕሊፍና ንህብ ኣለና ንዛረቦ ዘበለ ንሰምዖ ዘበለ ሓሳብ ንህቦ ንሓቶ ዘበለ ኩሉ ብሽም ኢየሱስ ንስኻ ሓላፍነት ውሰድ ኣብ መንጎና ተረኸብ እግዚአብሔር ኣምላኸይ أبرتعنا أتسألنا እግዚአብሔር أملاخي أبرهالنا قالك እግዚአብሔር أملاخي قالك تخفيتو قالك تنبيبو مبره انت زيله من ما يتقمني مو እግዚአብሔር مخفات قالك يبره نغرهتات أأمرو يهب كم استباهله أبو لوم مشت مخفات قالك يبرهالنا نغرهنتنا أأمرو يخون بشم يسوس كما أمرو نياتات كنمالالس زخلنا قالك ختعتقنا إذا قنيات زنعخ نحلفك لنا بروح منفس قدوس حجر ما እግዚአብሔር ዝግበር ዘበለ ኩሉ ንስኻ ሕለፎ በወድኻ በኢየሱስ ክርስቶስ ስም ስለሰማዕካና ነመስግነካ ኣለና አሜን ሃሌሉያ آمين كبرنا أملاخ يخون አሜን እግዚአብሔር ስሙ ይባረክ አሜን آمين آمين እግዚአብሔር ዓብይ እዩ ብሓቂ አሜን። ማለት ንሕና በይንና ኮይና ስለ ኣምላኽ ስለ ኩነታትና ክንዛረረብ እዚ ደገዝ ስለ ዝኸፈተልና እግዚአብሔር ነመስግኖ ተባረኻውና ወንስተኣዚዙ እዚ ነገር ክንገብር ስለ ዝፈቀደልና እግዚአብሔር ይባርኮ መመሊሱ ጸጋ ይብዛሓሉ ሎም ምሸት ክንሪኦ ኢላ ሓሲበ ዘለኹ ማለት ብቕንያቱ ካብ ሎም ክሳብ ዓርቢ ክንራኸቢና እግዚአብሔር ዝገብሮ ነገር ኣለዎ ኣነ ሓደ ነገር ይፈልጥ እግዚአብሔር ብዘይ ምኽንያት ኣይክበናኒ ብዘይ ምኽንያት ኣይጽዋዓናኒ كاب زلنا زلنا قديفنا خنتأخاخب بزي مخنيات أيكونن سلازي اتنا እግዚአብሔር مخنيات مأكبنا لومي أبانا خفتسامي آمين إذا إمنا تزي حيزنا خنبقسي قبعنا يسمو يبارا سلازي كاب لوم معانت كساب عربي صبو صبوح ما أد غريبو لنا اللو እግዚአብሔር نحنا خأبوز أجيبنا بقو حيلنا خنوزركا لأملاخي أمني كنتي أرأستنا زرأخنو أرأستنا يزغنيات زي تنسي ديبورا إزبي
ديبورا تنسئي ديبورا كو بزوح زمن جيرا أخاب تحلف كاب تموت قل لومي ديبورا منيا مايك خان كافيت كان من مخانا نقراني ديبورا لومي منيا عزيب أنا كبرنا أملا أنا بلاكي نايزي زمنا أملا خبارك كأزيبا نايزي زمنا ديبورا أنا نفس وقفنا أنا سلازي أنا ندحر كوينا نايزي زمن ديبورا كتنسألني ديبورا كو تنسي إلى تاني نفسها لو ما خان نفس وقفنا نجزا رسنا أنت أين خن بلا تأكيد زلنا تنسي نفسي تنسي دي أبير سمو يبارا سلازي لما عالتي أبزا قداميت معالتي ناي سوني معالتي بزعبا سبيتي مانيا سبيتي تبهل زلا مانيا إنا خنرئي صباح تا سبيتي مسبع البيتا كهلوا زلوا زمدنا ربع كا اتاد مسدقا كهلوا زلوا زمدنا انتي زمدنا زبحال كي تبلا شعو خنرئي إنا دحان كبرنا أملاخ يكون حاموس كا بزعبا سبيتن أقلقلوتها خنرئي إنا عربي متقاللي ناي 4 معلتي conclusion غيرنا شعو ناف discussion إنا هنأتو إذا خبلكن كله كابلو مع أنت جميرو تتمرت مستودع ناف discussion إنا هنأتو التوخل عليو رئيتو خل عليو مسكرنات كهوليو سلازي بزناجر كأني تتأنكي أنا هنسمع إذا خلا بوا كنيفتو زيابير يبارخكن لو معلتي بزعبها جزاء رأسنا نفلت قولو معلتي بزعبها جزاء رأسنا أنتي كنفلت أنتي لنا أتناي بحق مننتنا كنفلت يقبعنا إذا بالحساب ناي حيزة متئز والله تناي بحق مننتنا كالي كوينو جن باهلي زمتو جيزي زمتو ننبرلو إيريا زمتو نجر قالو نسبيتي مس منتاي تتصبصبلو مس قلعه سبيت እንደ አሎም أبنهاي ባህልና انت መጽእ نسبيتي مس بعراي سبأي أملس نسبيت حجي اتناي نسبيتي مدحات سبيتي كوفيلاتي هاي سبيت እንደ الله بخايت سبيت እንደ الله قال سبيت እንደ الله تباهيلو أب سبيت استلطف بزح نمننتنا نتي نحنا مخانا زي قالص ነገር ብዙሕ ነገር ኣሎ ስለዚ እዚ ከዓ ኣብ ኣእምሮና እንታይ ይፈጥር ጽኑዕ ዕርድታት ይፈጥር ምስ ፍልጠት ኣምላኽ ዝጻረር ግን ከዓ ጽኑዕ ዕርድታት ኮይኑ በቃ ወላ በኣፍና ዓይን በሎ ግን ትስምዒት ከምኡ ይኸውን ክላ ጓል መውላድ ክሳዕ ንጸልእ ኣነ በኽሪ ጓለይ ዝሓረስ ኩሉ ግዜ ወዲ እየ ዝወልድ ጓል ከይትህበኒ ኢለ እየ ዝጽሊ ነይረ ምክንያቱ ጓል መውላድ ዝበሃል ኣይፈቱን እቲ ባክግራውንድ ዘምጽኦ ምክንያት ማለት سلازي صعيره بقى بوكار كوينه ادرغا ابسالساي معلتي حريسه شعو حرس مسبلكوس يلن تزحرسني صدق تقال حريس كتب وي بشم يسوس اذا كل تحرس نقال الى يا مالتي انتي زمتي وانتلكن اتي بزعبا قالن ستيت زلو اردادا ابا اموري اندات عرض مصي زنبره ነገር ኔጋቲቭ ሳይድ ስለዝሆነ ማለት እግዚአብሔር ስሙ ይባረክ ግን ሰበይቲ እቲ ቤስት ነገር ቤስት ኳሊቲ ዘለዋ ፍጥረት አምላኽ ምዃና ከዓ ጎይታ አረዲኡ ንኽብረና አምላኽ ይኹን እቲ ምስ ፍልጠት አምላኽ ዝጻረር ዝነበረ ፍልጠት ገምጢሉ እግዚአብሔር እቲ ቁኑዕ ፍልጠት ጎይታ ምሂሩን ስሙ ይባረክ ስለዚ ብኡ ንርእሰይ ከነቃቅሓ ጀሚረ ሽዑ ማለት ኖ ሰበይቲ ዳ እንቋዕ ሃለወ ቋዓንስ ተተፈጥረ እንቋዕ ደቂ ኣንስትዮ ሃለዋ ስሙ ይባረክ ምክንያቱ እዚ ምድሪ ዳ እንታይ መሰለ ሰብኦት ከንታይ ምኾኑ እግዚአብሔር ኮ ብእውነት ኣብ ኣፈጣጥርኡ ኣይጋገኒ ኣብ ኣሰራርሕኡ ኣይጋገኒ ኩሉ ግዜ እንታይ ቁኑዕ ፐርፌክት እግዚአብሔር ስሙ ይባረክ አሜን በቲ ጾታ ናትናስ እንታይ ንኸውን ነርና ክላ እንታይ ሞ ሰበይቲ ምዃን ጓል መውላድ ገለ ዝበሃል ኣብቲ ናትና ነገር ኣብቲ ናትና ማንነት እንዳተለጠፈ ኢቭን ኣብ ቤት ኣምላኽ መጪና ብጎይታ ኮይናስ እሱ ግን በቃ ጽኑዕ ዕርዲ ኮይኑ ኣብ ኣእምሮና ዝፈጠሮ በሰላታት ነይሩ ጎይታ ግን ስሙ ይባረክ አሜን ሓቀኛ ማንነትና
بأمو هي يبلن نيرن قال حوات تابتنا يدك أنستي بروجرام ناسي إتان كلت أمنازر سي كلتين أبحادين وليدا كلتين وليدا دك أن حزن دك إسان كالواغن تحانتي سقيت أتوس ودا ميتو ودا مسمات تحانت قلنات ودا أي زقطتن بهوات الله ودا أتا ودا زقتلت أمن زراغن تيجيرا نتموت ودا نتا أدهيا وأحقفا نتهيا ودا وسيدا أسخا ودا إلى حقفات حديرا نتموت مالت تردي كناني سيطان كأخهم إيه جيرو نتموت دايما النتنا أحقفو نتقنع من النتنا زريفو وطانيحو لو ما قنا أيكتسلني سمو يبارا لو ما هو أيدني لو ما أتحسن تغيري لو مي من النتنا نفلت له ساعات أخيلو سمو يبارا وانا أتنفلتنا أنا حنا خاء انت هنا نقبرنا تفلتت كم زخر بيت نتي باكو مش شرط زولع كولع إلهم سمو يبارا أوشتنا زلو فلتت زقلت له ساعات أخيلو هاليلويا آمين كبرنا أملا سلازا سبيتي تبها الفطرة دا أمانيا من يازا سبيتي من كتن ببالي تخيل تقصتات كنقرأ كني كتن ببالي إخن بمن باب كتحق زاني إخن قداميتي مستنكرن دنك ان كوينا كم استفترت أم مزمور داويت 239 قطع 14 مزمور داويت معراف 239 قطري 14 مستنكرن دنك ان كوينا يتفتيره هاليلويا إذا زبل حسب وشتنا خمر أيضا بمنم عينت من قدي يحلف بمنم عينت قدنا يحلف أنا جن مستنكرن دنك ان كوينا استفتركم أجرامي تسبيه هاليلويا آمين من حيزا فار الله من يتنبلنا تعبة تنبلنا رو وحرين كبرنا أملاحهم باش نقول يسوس كريستوس نستنكرن دنك إن جيركا فتيركاني إشعا أمو كما صور هاي قبرتها مستنكر إيو نفسيون أطبقها صدقه آمين سلازي እግዚአብሔር نعانا حجي بزعبا جزاء رسنا إنا نزارب زلنا أتي ود زبحال تسابعي زبحال هم عدلانيا إحنا قم بقى دبحال نجر يلن እግዚአብሔር سمو يبارك نعاي مستنكرن دنك انجيرو فاتيروني هاليلويا أنا مستنكرن دنك انكوين استفتركو سابي سمو يبارك آمين يبارك مخنياتو كم أنت زي كون እግዚአብሔር ويكا داويد كم إلو أي متحفن هاليلويا هاليلويا آمين قال أي نأفات أطرانا زملكت بملكعن مثلنا እግዚአብሔር استفتركو سبي سلازي أنا نرأسي لي خزارب كله خصخن كأقوم ونرأس خنيل كنت زارب حرك بملكعن مثلن እግዚአብሔር سي نعاي ملكعن مثلن ذهبن سبي سمو يبارك أبوري زفطرة معرف حدا قطر 27 الطف إلى من تنببل معرف حدا قطر 27 ما يكن داخفت كنا ببادر رخبكنا حتى اللي خلكي معرف حدا قطر 27 الشيخ عنده بشم እግዚአብሔር ከምዚ ይብል አምላኽ ድማ ብመልክዑ ሰብ ፈጠረ ብመልክዕ አምላኽ ፈጠሮ ተባዕታይን አንስተይትን ገይሩ ድማ ፈጠሮ ይብል ስሙ ይባረክ እግዚአብሔር ይባረክ እግዚአብሔር ብመልክዑ እንታይ ገይሩና እዩ ፈጢሩና እዩ ብመልክዑን ብምስሉን አሜን ብመልክዑን ብምስሉን بملك عبوين بمسلون أيكون كنت فتيرة أنا بملك أملاقا مسلون يتفتيرة نعوز مثلا له بزح نجر أما قيلوني سمو يبارك نحن أنا حدش كدان أقل قلت خسع زخنا يسوس كريستوس ود أملاق كافتنس ناتو بحري تما قالتي أملاقا وبحري وما أنت تكونوا من شبلك الأملاق تما قالت أملاقا وبحري وكخون إذا مالت انتي مالتي قنوع نجر كحسب صبوق نجر كحسب سناي نجر كحسب سناي كدلي بفطرتي كمارر دحريت ملسي لبيت زبحالو زنبره كمزي اوي قال مولاد ماي مولاد نو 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 انا قلت بملكعن
ምስሉን የተፈጠረ ንዑ ዝመስል ንዑ ዝመስል ተሓሳስባ ኣሎኒ ንዑ ዝመስል እቲ ቀደም ኣብ ዓለም ኮይናኮ ንዑ ዝመስል ተሓሳስባ ኣለኒ ክንብል ንኽእለሉ ትብዓት ኣይነበረናን ኣሜን ሕጂ ግና ክብረና ኣምላኽ ብደሙ ትብዓት ኣለና ንየሱስ ዝመስል ንዑ ክመስል የተፈጠረ ንዑ መሲለ ከገልግል የተፈጠረ ንዑ መሲለ ክመላለስ የተፈጠረ ኣነ ተራን ቀላልን ሰብ ኣይኮንኩን ስሙ ይባረኽ ነዚ ክኸውን ከዓ ሰብሲ ንመን ይምስሉ ዝህቦ ሰብ ሕሰባማ ኣቦና ኣደንሲ ምስሎም መልክዖም ንመን ይህብዎ ንውላዶም በላስከ ንውላዶም እግዚአብሔር ከኣና ኣይ መልክዑን ምስሉን ዝሃበኒ እንታዩ ውሉድ ስሙ ውሉድ ስለዚ ኣነ ከምቲ ዝመስለኒ ከምቲ ኮይኑ ዝስማዓኒ ከምቲ እንዳሰማዕክዎ ዝዓበኹ ዘይኮነስ ከምቲ ቃል እግዚአብሔር ዝብሎ ብዛዕባይ ብመልክዕን ምስልን ኣምላኽ ዝተፈጠርኩ መስተንክርን ድንቅን ዓይነት ኣፈጣጥራ ዘሎኒ እንታይ ፍጥረት ስሙ ይባረኽ ክብረና ሕልፍ እንተልና ከዓ ውሉድ ኣምላኽ ክብረና ኣምላኽ ክብረና ኣምላኽ ይኹን ስለዚ መንነትና በዚ ክንቅይሮ ኢና ሎሚ ኣነ መስተንክርን ድንቅን ኮይነ ዝተፈጠርኩ እየ ሎሚ ኣነ ምስልን መልክዕን እግዚአብሔር ዝተዋሃብኩ ውሉድ ኣምላኽ እየ ሎሚ ከምቲ ቀደም ዝበሃል ነበረ ንዓይ ኣይምልከተንኒ ምስኡ እንታይ ኮይነ ተባቲኸ ክብረና ኣምላኽ እቲ ብዓለም ዝበሃል ብዛዕባ ሰበይቲ ብዛዕባ ጓል ገለ መውላድ ዝበሃል ምሳይ እንታይ ኮይኑ ዲስኮኔክትድ ኮይኑ ሶኬት ካብቲ ቻርጀር ካብቲ ሶኬት ምስ ነቐልናያ ቻርጅ ትገብርን እያ ሓቀይ ስለዚ ንሕና ካብቲ ኮኔክትድ ኮይና ነበርና ባክግራውንድ እንታይ ኮይና ኢና ዲስኮኔክትድ ኮይና ስሙ ይባረኽ ኣሜን ኣሜን ሎሚ ዲስኮኔክትድ ኮይና ጥራሕ ኣይተረፍናን ኣፍትና እግዚአብሔር ኣፍትና ኢየሱስ ክርስቶስ ወለዶ ከዓ እንታይ ኮይና ኢና ኮኔክትድ ኮይና ኢና ኣሜን ስለዚ እቲ ዝሓለፈ ማንነት ንዓይ ኣይገልጸንን ስሙ ይባረኽ ሃሌሉያ ኣይ እዚ ማንነት እዚ ኣይገልጸንን ኣሜን ንኣምላኽ ይኹን ስለዚ እቲ ኣፈጣጥራ ናይዛ ሰበይቲ ልክዕ ከምቲ ናይቲ ሰብኣይ መስተንክርን ድንቅን ኣፈጣጥራ እዩ ብመልክዕን ምስልን ኣምላኽን ከዓ ተፈጢረን ስለዚ እዚ ከዓ ንመን ይገልጾ ንዓይ ዝገልጾ ስሙ ይባረኽ هراي قصيلنا እግዚአብሔር ሰብ ክፈጥር ከሎ بعلامه يفطرو نفسه كف ولا زوم حج نولدهم زلنا قلعت انت غير يفطرهم نعلامه يفطروا نعيو يفطروا علامه زي بلو نول حنت سقيلو زولد قلعه كم زي له از اي امن انا كبرنا املاك لذي لومي نحنا استفطرنا له علامه خنتلو كما يكيت فطاطرانا نينا تارجت كنوقع يغويتا فطيرونا ابو خا نرينا خبرنا املاك يكون ناتي مساخت التفطر ادم ويكا السبعي ام مدر خنبر كلو صبق كوينلو عيو بعوت كسرح نمدغافو بقع عقمي توهيبكي نغرات بطبب ناي مقلاي ملو بقعت زلكي فطرت يخي كبرنا املاك كبرنا املاك يكون ስለዚህ እቲ ኣፈጣጥራና ኣብ ኦሪት ዘፍጥረት ሳልሳይ ምዕራፍ ዘሎ ኣብ ካልኣይ ምዕራፍ ዘላ ሰሪ ክትፍጠር ከላ ሔዋን እንታይ ኢሉ እግዚአብሔር ኣዳምሲ በይኑ ክኸውን እንታይ ኣይኮነን ኢሉ ጽቡቕ ኣይኮነን ስለዚ እንታይ ክገብረሉ ደጋፊ ጥራይ ክፈጥረሉ ዲሉ ከምኡ ዲሉ ናና ታቀናዕተ ዳኣ عود بقع دقافيت نعوت بقع دقافيت سمو يبارخ سلازي كدقف انت عينت الدقاقفة كدقف ببقعت كدقف كأي تفاتير كبرنا عملا سلازي عبزوح نقري زدقفو مدقاف بقعت زلو مدقاف كخوني تفاتيرين ما أنا سايكو أولاني ماذا سلع العقمي دبها النقر أباي أي سرحني خبرنا عملا انت يتقات إيمو الليو بقعت زبها ننقرات هاندل غير كما خال زبهان بقع كالت اباي تقديمو الله خبرنا امنا سلاذ ابزا سبيت زيا
اتي بقعت زبحال ويكا بقعتي زبحال نجر تجت إمولاي سبيتي طرح ويدقافي طرح هاي تبحلتن انتاي دا كواليتن هاي تدقافها انتاي بقعتي سمو يبارا سلاذا أنا بقعت دقافي تيسكبلا ورانا أملاح اتي مدقاف كم ناي أملاح سبات كم دق أملاح سمو يبارا كم دق أملاح نحنا نسهناي نجر ان ندقف نسهناي نجر ان ندفع دقفتي إنا خورنا أملاح نتصبق نجر ندقف نخفو نجر كم أبي قايل انتاي نقبر نو إزس مقد خايكونا إزس نعخاد متنا كايدا يكونا إزس سخاخت قبروس يخفى الكاي بليس بتقبب بقونت زي كونا إزس تقبب زي حادة خافتي اتبقى زبلنا نجري سلازي ولافت مثالي سالسان حدا انتاي بل آفاقت كفت كلاس بمنتاي تخفت بتقبب تخفت كبرنا أملاح دقافيت سلازو خونكو كخلكلو سلازل نخاب كفو نو أي تقبروني خايلك كاللو زبهال نجر قانقا سبي أيكونن انتاي دا أفا بتقبب تخفت كبرنا أملاح نتنعوز حايشون نخد القفوهن بمنتاي بتقبب يخبرنا أملاح بسلت عم بحايل دبهال نجر أيكونن سلاز إذا بقعات الزخاء قالوا إني بلاسكي نفس وكفنا قالوا الناس يبارا أنا سايكلاني خمسة أنا سنا يبوي وسيدة خوينا بحري خمسة قطع عيد بالدبهال نجر يلا مسانا أي سرحني مخنياتو بموت بتمكت ميتنا تقبيرنا إنا كافتخم نيابونا نياب حقونا نيعبينا دبهال داي مخال دو ناي مقطع دو ناي قلو دو نابحات يزعد منا باهري تناقفنا إنا خبرنا أملا قبيرنا يو إنابو حيدنا يو خنتس أي تتقوعنا أبو أفتما يقدفنا يو خنتس إنا متمكت مسؤول تقبرنا زبلك الأملا سمو يبارا بصدق خامس كريستوس انتاي كاينا إنا تسينا إنا سلازي اتي كفو بحري كاب ولدو زمصه كاب عليت زمصه نجر أباي انتاي كوني أي سلطنني خبرنا أملا سلازي انتاي أنا يخولو إباك بتقبب جيرة تزاريبا يخولو نمن يخوم إلى زناقرا زلوخ نرئسي سمو يبارا أما أنا إزي أسلع العامي انتاي لا تنا نفسنا نونو تخيلي يا أخي بغعتي يا أخي حيز كتخيلي يا أخي بتباب تزاريب كتخيلي يا أخي نونو تخيلي يا أخي إلنا نرأسنا كان سعرا يقبعنا يكبرنا أملا مخنياتو اتحقنيا نيتشرنا هنا إز سلازخانة اتحقنيا مننات ناتنا إز سلازخانة سومو يبارا كبرنا أملا يكون سلازن نسناي كله مدقاف نزي اتي كاندي مفترين علامة خبرنا أملا ننجرات كأنت يا تقبر بعتوب محس قدات انت تلعينو بعتوب يا تحس إذا أتخون عنده كي يسلطت أيتم اللسن يا خبرنا أملا هدي بزهوه مالك عزي كوناجن كل شعتا بطبب تبهال نجر أبوتا أتخون كبرنا أملا يكون بطبب تبهال نجر أبوتا أتخون قبر أزرالي سبيت خاي قبرات يتعرفونه إذا ما أحلم ملؤ زلو سب زفلت حقي جن بطبب مزقلت كندي perfection يهلوه كلنا أملا perfection يهلوه صبقوت إيك يهلوه أبقى الأملا قال دك أنستيو كنري إنا أب زهولك معرف أسران شوعتن هاب حدا خساب شومان تزلو أبو زلو زقر ما دك أنستيو اللوه دك تسألو فحادي بهالا أبو أنت تسألو فحادي بهال نزنا والدي أنت راح يولدوا ودي أي ولدن أب إسرائيل كأ تاريخ إسرائيلاويان كلنا خم نفلطو دك أنستيو أب قطري أي أتوانه أي قطرانه أودات راح يمدو قطرو الناس لزي أبو أن ود سلزي ولدن إذا كلن شدش توالد والدوسي ترستوس وراس دا يقول لي اختار أب حق إسرائيل كأ أي فقدني قوالا يتورسنا دك إسرائيل سي عسر تخلت يوم نبل جن نايب حق عند حرق وصيرنا يوم 13 يوم اتا مبل 13 جنقال سلازخانه اي تقصرني ازي عندك تصلو فحاد ازي كله زنجر يفلطو ان ابتي ناي ورشا من مقال مسكونه كان ان مساتو
ኣብ ርስቲ ከም ዘይወሃባ ምስ ፈለጣ እንታይ ገይረን ናብ ሙሴ ኸይደን ኣቦና ወራሲ የብሉ ርስቲ ቦና ንመን ክትብዎ ንዓና ይግባአና ርስቲ ቦና ግድን ይወሃበና ኢለን ንሙሴ ከእምንኦ ምስ በላ ሙሴኻ ኢሉ ጎይታ ከምዚ ኣይብላን ኣለዋ ኢሉ ናብ እግዚኣብሔር ክምህለል ገይሮን ክብርና ኣምላኽ ሙሴ ኣብ ኣምላኽ ምስተማህለለ ጎይታ ኸ እንታይ ኢልዎ ሓቀን ሃበን በቃ ኢሉ ሃበን ርስተን ሃበን ስሙ ይባረኽ ክገብርኦ ንዝደለያ ሰበይቲ ክትገብሮ ንዝደለየት ነገር ብዕቱ ቢያ ትገብሮ ተስልጦ ያኻ ክብርና ኣምላኽ ኣነ ኣደይ ኮነለይ ዝበሃል ኔጋቲቭ ቋንቋ ካብ ኣፍና ጠቕሊሉ ይጓሓፍ ይውፃእ ኣብ ኣፍና ኣይረኸብ ሽም የሱስ ይኾነልና ሕና እንተ ደኣ ሒዝናዮ ነገር ከዓ ዕቱባት ኢና እዚ ከዓ ኣፍቲ ብቕዓትና ዝተሓትመ ወይ ከዓ ኣብኡ ዝተገጠመልና ነገር ይኽብርና ኣምላኽ ክብርን መንፈስ ቅዱስ ይኹን ስለዚ ዘን ኣንስቲ እዚአን እዘን ደቂ ኣንስትዮ እዚአን እንታየን ገይረን ርስቲ ቦአን እንታይ ገይረን ኣምሊሰን በቃ ወዲ ስለ ደይብሉ ምናልባሽ ንሕዋቱ ክወሃብ ነይሩዎ እዩ ግን ብሽን ፀሎፍ ሓደ ንዓና እዩ ዝግበአና ኢለን ተማጊተን ኮይኑለን ስለዚ ደቂ ኣንስትዮ ኢቭን ዘይከኣል ነገር ክከኣል ይገብራ እየን ክብርና ኣምላኽ ይገብራ እየን ልክዕ ከምአን ከዓ ረሃብታ ኣመንዝራውን ከምኡ ኣብ መፅሓፍ ኢያሱ እንተደኣ ርኢና ረሃብሲ ኣብ ርስቲ እስራኤላውያን ግደ ክህልዋ ክፍሊ ክህልዋ ኣይግባአን ምስቶም ደቂ ያሪኮ ክትጠፍእ ንኩላን ያሪኮሲ ንጉሳን ገሊአን እንስሳን ኩሉ ኣብ ርስዎ ኢልዎን ጎይታ ኣብ ኣጥፍእዎ ፈፂምኩም ኣጥፍእዎ ኢልዎን ስለዚ ንዕኡ ከጥፍእዎ ከም ዝመፁ ምስ ፈለጠት ነቶም ሰለይቲ ጥበበኛ ረሃብ ግን በቃ ማንነታሲ ተጠቂማት ተስዓትቲ ክብርና ኣምላኽ እምበኣር ከምንዝሩ ዝመፁ ተቐቢላ ግን ኣብ ውሽጢ ሓቢኣቶም ጥራይ ከዓ ደይኮነ እቲ ብልባ እቲ ብቀደም ከይመፁ ከለዉ ድሰምዓቶ ወረት ነጊራቶም ንሕና ከምዚ ሰሚዕና ኢና ኣምላኽኩም ንብዙሓት ከም ዘግዛኣልኩም ሰሚዕና ኢና ሕጂ ከዓ ልብና መኺኹ እዩ እንተመፂእኩም ክትውድእዋ ኢኹም ዝዓዲ ኣነ ግን ኣብዚኣ ክሓቢአኩም ኣለኹ ንዓይን ንብዘላ ቤተይን ግን ኪዳን እተውለይ ምሕረት ክትገብሩለይ ብሰላም ክትሓድጉኒ ምስ በለቶም ከምቲ ዝበለቶም ከዓ ሓቢኣ ተንካባኺባ ነቶም ክደልይዎም ዝመፁ ኣብኡ ከም ዝኣተዉ ከዓ ተፈሊጡ እዩ ክደልይዎም ምስ መፁ ንዕኦም ብካልእ መገዲ ከም ዝኸዱ ጌራ ኣጋግያ መገዲ ነቲኦም ግን በቃ ብሰላም ናብ ዓዶም ከም ዝኸዱ ስለ ዝገበረት ኪዳን ከዓ እንታይ ጌራቶም ኣእትያቶም ሰላም ሚት ግበር እያ ስለዚ ነዞም ከጥፍኡ ዝመፁ ክስልዩ ዝመፁ እንታይ ጌራቶም እያ ኪዳን ኣእትያ ኣፋንያቶም ኣይትለቅቕን እያ ሰበይቲ ዝሓዘቶ ነገር በቃ ኣፅኒዓ ኣትሕዝ ክብረና ኣምላኽ ኣብ ቃል ኪዳን ትኾነ ኣፅኒዓ ኣትሕዝ ነገራት ኩሉ ክትገብሮ እንተደልያ ትገብሮ ሰበይቲ ክብረና ኣምላኽ ስለዚ ረሃብ ንዓሌት ኣይውክል ብገለ ምስ እስራኤላውያን ዝምድና የብላ ግን ከ ብሳላ ጥበባ ገዛእ ርእሳን ቤተሰባን ካብ ሙሉእ ሃገር በይና ንሳ ዝደሓነት ሰብ ነይራ ክብረና ኣምላኽ ብሰንካስ ቤተሰብ ኣድሒኖም ስሙ ይባረኽ እሳ ከም ኖርማል ኣመንዝራ በቃ እቲ ኣውፅያቶም እንተትኸውን ግን ከም ዓሻ ሰበይቲ ማለት ምስ ህዝባ ከዓ ምጠፍአት እሳ ግን ምስኦም ምስ ህዝባ ይጠፍአትን ምስ ህዝቢ እስራኤል ግን ክሳብ ሎሚ ርስቲ ሃልይዋ ዘርአ ይነብር ኣሎ ክብረና ኣምላኽ ከምዚኣ ሰበይቲ ብጥበብሲ ብዙሕ ነገራት ብጆ ነገራት ክትገብሮ ዝደለየት እንታይ ኢና ንብል ዘለና ኣፅኒዓ እያ ትሕዝ ከይገበረቶ ከዓ ኣይትምለስን ክብረና ኣምላኽ እዚ ኩሉ ግን ከምቲ ዝበልናዮ ንሰናይ ክኸውን ከሎ ጥራሕ ይፅቡቕ ዝኸውን ንሕና ንብሎ ዘለና ዓይነት ንሰናይ ክኸውን ከሎ ጥራሕ ንኽፉኡን ከምኡ እኳ እንድሕር ተዓጢቓ በቃ ነቲ ክፉኡን ከይገበረቶ ይተርፍ ስለዚ ንሕና ግን ከም ህዝቢ ኣምላኽ ከም ናይ ሓቀኛ መንነትና እንርዳእ ሰባት እዚ ከምዚ ዓይነት ፅኑዕ መትከልና ንፅቡቕ ነገር ክንጥቀመሉ ዝተዋህበና ሃብታም ብቕዓት ዘለዎ ክእለት ዘለዎ ተፈጥሮ ዘለና ሰባት ኢና ክብረና ኣምላኽ ይኹን
ክብርን መንፈስ ቅዱስ ይሁን ስለዚ ናይ ረሃብ እታ ኣመንዝራ ኣብ መጽሓፍ ኢያሱ ናይ ደቂ ጸሎፍ ሓደ ኣጽሒፋ ክንደ ዘሆልቅ ምዕራፍ 27 ካብ 1 ክሳብ 8 ናይ ረሃብ ከዓ ረሃብ መጽሓፍ ኢያሱ ካልኣይ ምዕራፍ ካብ 1 ክሳብ 14 ሻድሻይ ምዕራፍ ከዓ ካብ 22 ክሳብ 25 ክብርና ኣምላኽ ይኹን ኣብ ቀጢልና ከዓ ብዛዕባ ዲቦራ ዛርእስትና ጌርና ዘለና እንድሕሪኢና ኣብቲ ዘመነ መሳፍንቲ ዝበሃል ዘመን ህዝቢ እስራኤል ከም ዝመስሎም ዝኸድሉ ዝነበሩ ዘመን ዲቦራ ነቢይትያ ፈራዲት ናይ እስራኤል ከዓ ነይራ ክብርና ኣምላኽ ኣብቲ ሰዓቲ ባራቅ ዝበሃል ናይ እስራኤል ንጉስ ነይሩ ስለዚ መልእኽቲ ሂብዋ ትንቢት ሂብዋ እግዚአብሔር ንባራቅ ንሲሰራን ንያቢንን እንታይ ገይሩልካ እግዚአብሔር ኣብ ኢድካ ኣሕሊፉ ሂቡካ እሞ ደሲእካ ውፃእ ተዋጋኣዮም ጎይታ ኣሕሊፉ ሂቡካ እግዚአብሔር ቀቅድሜኻ ወፂኡ እዩ ስለዚ ታስእ ውፃእ ንውግእ ምስ በለቶ እንታይ ኢልዋ እስኸ ምሳይ ተኸይድኪ ራይ ጽቡቕ ክኸይድ ምሳይ ዘይ ተኸደት ኮይንክ ግን ሎሚ ከይድ ጽባሕ ከይድ ኢሉ ብሩና ኣምላኽ مخادس خيد إلى توجين اتعود بسبيت خوهابي بسبيت خفت أمي إلى تو إذا سبيت زيئة قدم بسبيت خفت أمي إلى تو زبل سبكات كسمع كاللغس ديبورا استعوتت لي مثيل ننشو من سيسرا جن ديبورا دي كونت يا عيل تبهل سبيتي هاديمو تنقص كلهم سراويتو توديهم እግዚአብሔር ይዋጉኦም ነይሩ ይብላካ ብስሕለት ሰይፍ ሲ ኣብቲ ኮይናት ኮይ እግዚአብሔር ብስሕለት ሰይፍ ቀርዲድዎ ዋው ክብረና ኣምላኽ ኣብዚ እቲ ንጉሶም ሽዑ ሃዲሙ ካብ ሰረገሉ ወሪዱ ብእግሩ ሃዲሙ ኣብ ቤት ያዕል ካና ኣእቶ ነዓ ወይ ማይ በልስቲን ምስበላ ማይ ደኮይና ከስተየካ ኢላ ርግኦ ጸባ ኣምጪ ኣምሳስ ሽዑ እንታይ ኢሉ إذا أنا بحق أخذ حب أني إلو بقى خدقس نشتي دخي ما خدقس سبت مسيدا يلا بليمس أو يلا قبل ما يدقس ده إلى وجه أخذنا بلاد كاسكم زوسدا مسفلتك شخال جيرا أرتو مسمرت الله جبته يبلك جيجنا سبيت خبرنا أملا جيجنا مخنياتو إذا أتباراتي عبقل سما قال يكونت وتأتو جن كافتي بقعتي زجبرا ما ننتا أنت هتجت إيمولا خبرنا أملا طباب بطباب أنت يجرتو نعم ويلك تعب أبقى زي تحبا طبابي بقى أبقى زي تحبا ماي مسملا ماي قديفة ربعه بقى لبو عرف فيلو بجيزي كدك استنوبسكا تكاس وسد مسبلا شعو الله جيبات خبرنا الله بطباب على أتسعر سمو يبارا بطباب نبيت أخوكع زمات أتسعر بطباب ندك أخوكع زمات أتسعر مس منفس يدول اللهم الصلاة عندما يكون كورنا أمنا زبان حدش كيدان وقعنا مس منيو مس منافس تأكي مس حلق النات مس سلطانات مس نايت المات جزاءة عالمن مس منافس تأكين أب سمايات بر مس جاندمن أيكون كورنا أمنا خيون سلازلومي ناتزمت كله نايفتنا عينت بمنتاينا نسجر لهم خاطر بقعتنا بطباب كبرنا أملا بمنفس كبرنا أملا خبون سومي يبارا أخايدا بطبابن بمستوعب كل شعب ماننتنا إزي بقى أما خسعت مال دا أخام زندينيرة تبعريا كم زنديرة كايدا كم نو تمال حاليفو خبرنا أملا تمال انتاي كويني بلوي كويني لو مجن حدش يعني حدش معلتي إذا حدش معلتي زي أنت كتقامل له جبأنا نمعراي كتقامل له جبأنا تمال زبالة هو لو مخعريه أورا ما يتمال ببلاش عندي بيت التبلاش هو يقتل مبالغن بحري نايت على بام سبيتي أيكون بحر نايت طببنيا سبيتي
ኣይኮነን እዛ ጥበበኛ ሰበይቲ ማለት እዛ ኣብዚ ዘበን ሓድሽ ኪዳን ብጎይታ ትመላለስ ሰበይቲ ማለት ስለዛ ሰበይቲ እዚኣ በቲ ናይ ጽድቅ ነገር ተሸኪማ በቲ ናይ ባህሊ ማለት ናይ ወለዶ ነገር ተሸኪማ ኣነ ንኹስተ እድመስል ናይ ኩስተ ባህር ወሲደ እናበለት ንኽልቲኡ እናስተናገደት ከቢድዋ ትነብር ዘላ ሰበይቲ ሎሚ ግን ምንጋፍ ይኹን አሜን ዘሎ ብጸጋም ዘሎ ናይ ዓሌት ዝበሃል ንኹስተ እድመስል መልክዐይ ንኹስተ እድመስል ባህሪ ዝበሃል ቆሪጽና እቲ ናይ የማን ነገር ንየሱስ ዝመስል ኣነ አሜን ናይ የሱስ ወሲደ ሃሌሉያ አምላክ ነዚ ክመስል ደኣየ ክቕጽሎ ዘለና እምበር እቲ ዝመጻእክዎም ማጻጽኣ ኦረማይ ክሳዕ ሕጂ ከምኡ መጽኤዶ ሕጂ ደሞ ሕጂ በጺሐ ደሞ ከም ዝኸውን ድበሃል ነገር ኣሎ እዚ ግን ኣባይ ኣይሰርሕን እዩ ኣብ ሎም በጺሐ ሎም ዕድል ኮይናይ ሎም ቀይሮ ክብረና ኣምላክ ሳዕሎም አንተ ዋላ እንድሕር ከይደየ ሎሚ እንታይ ይገብሮ ይቀይሮ ስሙ ይባላል ክብረና ኣምላክ ጥበብን ምስተውዓልን كل شيء ጥበብን ምስተውዓልን ክላ ኣነ አቢጋይል የዝክራ አቢጋይል ሲ ንዴት ናይ ንጉስ ዳዊት ቁጥዓ ናይ ዳዊት ከመይ ገይራ ከም ዘዝሓለቱ ከመይ ገይራ ከም ዝመለሰቱ እሞ ኣይትፋለጥን ያምስኡ ዳዊት ኣይፈልጣን እሳ ኣይትፈልጦ ዳዊት ግን በቃ ይግባአና እዩ ምክንያቱ ናባልሲ ጽቡቅ ነገር ገይርናሉ ኢናሞ እስኪ መግባህ ሃበና ድራር ሃበና ኢሉ ምስለ ኣኸን ኣባልካ ኣይፈልጠካ ይጥየቀካ ኢሉ እንደይ ካብ ጎይተቶም ዝሃደሙ ኢለ ኣነ ቀለብ ዝቀልብ ምስ በለ ሽዑ ዳዊት ተናዲዱ ኣብ ቤት ናባል ደው ኢሉ ዝሸይን ወዲ ክሳዕ ዘይተርፍ እንታይ ግበሩ ኣጥፍኡዎ በቃ ተናዲዱ እጂ ንጉስ እንድሕሪ ኢሉ ከዓ እትኻልእ እትተላኢኹ ዘሎ ከጥፍእ ለሚንካዮ ገለመለ ድሰምዕ ነገር ኣይኮነን ዋና ንጉስ ይኽምለስ ዘሎ ክብናምና አቢጋይል ከዓ ከምዝ ተባሂሉሎ ዝብል ወረ ምስ ሰምዐት بطبع كل زاد المجبي اتزدالي ودرار حلفيو غير صعاعينا ناب داويد معدو مسك رايتها الناس سجدت شعون السخاسي وقع እግዚአብሔር ተዋጋ ጀግና ሰብአይሲ ምስ ናባል ኩዕቡዲ يخفأልካ በቃ ሂበ ዝሓተቶ ምግቢ ሂበ እንታይ ሞ ሕጂ አድልዮ ኣይበለትን ሰይተሃፍታም እኮ ወክብረት ዘለዋ ሰብ እኮ አቢጋይል ግን ኣብ መሬት ፍግም እንዳበለ ንመን ንሓደ ተራ ሓደ ንጉስ ደሳጉጎ ዘሎ በረኻ ዝኽብልል ጎበዝ ፍግም ቅንዕ እንዳበለ ንብዘሎ ኣብ ቤታ ዝነብር ጎበዝ ምድሓን ኮይና ብምንታይ በቃል ጥበባ ቃላት ጥበባ ንዳዊት መሲጥዎ ይክብርና ኣምላክ መሲጥዎ ርኢኺ ኢልዋ በቃ ንቃላትኪ ንገጽኪ ኣይሕፈርክዎ በቃ ብሰላም ኪድ ኩሉ ዝበልክዎ እንታይ ኣይከውንኒ ኣይክንገብሮና ሕረት ጌርና ኢና ኢልዋ ክብርና ኣምላክ አቢጋይል ህባ ቢላ መግብ ጽዕንጽዕና ቢላ ኺዱ ብጽሕሉ በቃ ዝዲ ወላ خالي ዝውዳና እንተ ትብልከ እቲ ቁጣዕ ሓንሳብ ተናዲዱ ዘሎ ምዝሓለዶ سخالي تاريخ خبرنا أملا إذا سبزي أجن جرامي تسبيليا إذا نجرا مسستو على داوود حق نسخي إلو بزح نجر مرة أوامالي خبرنا أملا بسلام بيت كخيديلوا بسلام بيت مسكرين نسب أيام مسنجرات تشعون لبي نابال أوشت كم خانات موت خايب لك مماتنا ينابال كأ ما أبي قايل أنتي كفيت الله دقة خفيت الله أنتي كتكون سيت نبوس كبرنا عمنا إذا تبى باسي صبوا برتات كفيت الله نسبسي يبل مصحف مثالي وهبته دقيتات يخفتر له موجس يخفتر له لك وهبتنا صبوا نجار يخفتر له بتبى النوطاق على سناي نجار يخفتر له خبرنا عمنا كبرنا منفس كبوسيهم لذي أخايدا أبيغايل تي أبي كم ذركب نجركن قدامي ساميل معرف أسران حموشتن كاب أسر شمانتك سلاسان حموشتن أتا داويتن لسان استزار ربوا مالتو كاب أسر شمانتك ساب سلاسان حموشتن
قدامي صموئيل نعرف 25 كبرنا أملاحكم أستير ون أتي بطباب زمالة سب موغس هلو سبعيت خاب بطباب كتمالة سب بموغس كتأتم كتواتن إذا جيفت تواهيبو واي خبرنا أملاح تواهيبوني بلا أنا نفسهم تواهيبو كيو كبرنا أملاحكم أستير سيتنبوس كوينا نانا برت كلا أيهوداويان كقتلوا أيهوداويان نحوروا كتقفوا أواج مستأوجة بقى أستير كأسيت نقص دا أتخون مبر نام نقص نمئتاو فقاد كوهبان فقاد كي توهبا أستير تكون كالق ما نم يكون ناب بيت نقص دماتة يقتلي أستير قل كبرنا أملاحي إذا قد يزم السمعت كم سبيتي أنا سبيتي اللي واي قال أي بلد البقى انتاي قدم لبس منقستا تخدينا كل تزقب بقى عبقد منقس كتقرب بقع تزقبرا انتاي قيرا تخدينا شو نعم نقص متى خي تزوع نعم نقص متى بقى تانقص سمع عنده أنا انتاي لأن بجاكا حزبين قالوا لي حرط أفي إذا بزي بقى أمتاي كتر فني بأي لاس كم زختبل ما فتون أستير طبابين أفا بطبابيات خفت نقص ترى أفاتي خاص وقت كان ترى أخوينس أبزد دالي يزلخم مساحندو سامان كوينكم أتبها هلا بقى وشت أقوى حريرو كويد الله وشت أتربيسو كويد الله وشت أتجنقو كويد الله قن وحد أبلاسي عفاسي بطباب تخفت ربنا الله نموغساس أحواتي موغسنا كاب أفنا يدوات حتى نحنا نبلو نقر نموغسنا يغزو يسمو يبارا إنا إذ كواليتي زي أمن يركب تلكن أباي كبرنا أمنا أباخنا يبلكن إني أباي كتب لما أنت سفنك أسمو يبارا إذا أستير كم زكيرا سلسة معلت مولو لبسا منقستان دا تخدم أبقر من نقوس دا مزار شو نقوس تجعني قنت عيد قبر الله بك كم حر موقسا مبزوحسي بقى فرق منقستي ولا تريلي حتاتي إلا يكون رحتاتي انت تريلي ساكن إذا مسقاف حتى أفدقنا موقسا شو انت هايقرا بدل يا تزاري باخبرنا أمنا كم تسيد أنز حاسبو كم تهام أنز حاسبو ليكونا كم تمساتر بلنك قالبي بلنك زمحتم سخن مردقين كم تتدالي وغيركم صحيفكم حتمو كبرنا أملا أنا ذات غصة زيابة عمي تنددن بك كم تتدالي وغيركم انتاي قبروا صحيفكم حاتمكم سدروا نتي تلاقي خدوا له أوريد بتي خدوا له أواج انتاي زقبر زقمت الأواج كبرنا أملا نتي بلوي زقمت الحدش أواج تأوج سمو يبارا كبرنا أملا خيكم بمن بسان كمان سبيتو سلازخونت راح يكونن إذا قد ما أستيركو واشتي سبيت نيراتي أنقص حقي قن موقع سايرة خبتن هكايد أبت أباباي نبرا أستير قن مرختو قاع والهاجرة يكونت علي ثما يكونت قلي يكونت قن بت أباباسو موقع راح يباسو ميبارا سايز كام سبيتي إذا أباب زي تواهبنا نمنتاي موقع خوننا موقس أبقد بيتنا بعل بيتنا أبقد مدقنا أبقد بيت سبنا موقس كهلونا انتاي تواهبنا بطباب النزاربلو بطباب الملالسلو بقعات تقطمنا يخبرنا عنا إزي أنا سمي يبارا خاصة كأزي أنا بلا كبرنا أملاح يكون سلازي أستير إذا خبرك الله أنت حليفاني رأيك بصلوت سليئة تدبيقون بصليه ملء حزب أيهود تصومون صلوت إذا نقول እግዚአብሔር إلنا أنت رأى حسيبنا أستير كا أتزقب بقى أبقد ما أملاح تقربلو أبزفان تقى أملاح بتبقى تقربلو لبسا لبسا دم يسوس تشفينا أبقد ما أملاح قريبة منفساوي
ትርጉሙ ክንከይድ ከለና ክብረና ኣምላኽ ገዛእ ርእስና በኪልና ከም ዘለና የምስጭቃና ንሓፈሉ ኣይኮነን ጎደና ክርስቶስ ደም ኢየሱስ ኣለና ደም ኢየሱስ ክርስቶስ ወዶን ካብ ኩሉ ሓጢያትና እንታይ ይገብረና ያንጻህና በዚ ደሙ ዚኢና ብቁዓት ኮይና ትብዓት ረኺብና ኣብ ዙፋን ጸጋ ኣምላኽ ንቐርብ ብኡኻ ዓወት ሒዝና ንወፅእ ክብረና ኣምላኽ እዚ ኢና ንሕና ክብረና ኣምላኽ ጎደናና ካብ ጅማሬ ክሳዕ መወዳእታ እንታይ እዩ ጥበብ እዩ መሰል ስለ ዘለና መሰለዩ ኢልና ክሳድና ገቲርና ንዛረበሉ ጎደና ኣይኮነን ጎደና ሰበይቲ እንታይ ደኣ ብጥበብ ክብረና ኣምላኽ እቲ ዝደለየቶን ሕልፊኡን ትረኽበሉ ጎደና እንታይ እዩ ጎደና ጥበብ የእግዚአብሔር ስሙ ይባረክ እዚ ጥበብ ዝበሃል ነገር ሓደ ካብቲ መንነት ናይ ሰበይቲ እዩ ስሙ ይባረክ ክብረና ኣምላኽ ይኩን ስለዚ ኣብቲ ፍጥረት ስጋ ክፍጠር ከሎ ከዓ ስጋ ናይ ኣዳምን ስጋ ናይ ሔዋንን ዋላ ሕጂ ክንሪኦ ከለናስ ይፈላለዩ ኣዳም ዝበሃል ትርር ዝበለ ስጋ ኣለዎ ትርር ዝበለ መንነት ኣለዎ ትርር ዝበለ ልብ ኣለዎ ትርር ዝበለ ኣተሓሳስባ ኣለዎ ብኩሉ ነገሩ ትርር ዝበለ ድምፂ ኣለዎ ክብረና ኣምላኽ ስለዚ ጽቡቕ ፍጥረት ክብረና ኣምላኽ ይኹን ሰበይቲ ከዓ ከምኡ ልስልስ ዝበለ ድምፂ ልስልስ ዝበለ ቆርበት ልስልስ ዝበለ ልቢ ልስልስ ዝበለ መንፈስ ተኣለዋ ክብረና ኣምላኽ ይኹን እዚ ልስሉስ መንፈስ እዚ ልስሉስ ልቢ እዚ ንመንፈስ ኣምላኽ እንታይ እዩ ምቹእ እዩ በቲ ክፉእ ተጠቒምካ ኣለካ ንመንፈስ ሰይጣን ከዓ እንታይ እዩ ምቹእ ከም ናይ ኣምላኽ ሰባት ግን ምቹእ ናይ መንፈስና ወይ ምቹእ ናይ ልብና ንመን እዩ ንመንፈስ ቅዱስ እስከበላ ክብረና ኣምላኽ ይኹን ንሕና ግን ንመንፈስ ቅዱስ ምቹኣት ወይና ኢና ተፈጢርና ክንጽሊ ከለና ቀልጢፉ ይረኽበና ቀልጢፍና ኣብ ብኽያትን ገለና ኣቱ ምኽንያቱ ትምትንካፍ ቀልጢፉ ይድኸውና ህና ስሙ ይባረክ ብዙሕ ነገር ኣብቲ ምብዳል እውን ምቕልጣፍ ኣሎ ኣብቲ ምምላስ እውን ምቕልጣፍ ኣሎ ግን ሎሚ ግን ከም ብቕዕቲ ሰበይቲ ኣብ ምብዳል ደይኮንና ንቕልጥፍ ኣብቲ ምምላስ ኢና ንቕልጥፍ ንሓጢያት ደይኮንና ንልስልስ ንጽድቂ ኢና ንልስልስ ንዕሽነት ደይኮነ ንጥበብ ክብረና ኣምላኽ ቀልጢፉ ዝረኽበና እንታይ እዩ ጥበብ እዩ ቀልጢፉ ዝረኽበና እንታይ እዩ ንስሓ እዩ ቀልጢፉ ዝረኽበና እንታይ እዩ ህድኣት እዩ ክብረና ኣምላኽ ስለዚ እዚ ሓደ ካፍቲ መንነትና እዩ ክብረና ኣምላኽ ይኹን እቲ ኣብ ጸሎት ግዜ ምሕላፍ ምስ ጎይታ ቀልጢፉ በቃ መንፈስ ኣምላኽ ቀልጢፉ ይድረኽ ሰብኣይ ኮርዩ እንድሕር ጸልዩ ክሳዕ ብዝሕል ክሳዕ ምስ መንፈስ ኣምላኽ ድሰማማዕ ግዜ ክወስድ ይኽእል እዚ ካብ ባሕሪ ዝተዋህቦም ንሕና ሓሪቕና ንግር ኣቢልና በቃ ሽዑ ድብስ ኣቢልና ሕጉስ ኣቢልና አንስብ እዚ ሕጂ ነቲ ናብራ ክጥዕም ኢሉ እግዚአብሔር ፈላልዩ ዝፈጠረና ዓይነት ተፈጥሮ እዩ ክብረና ኣምላኽ እዚ ኸ እንታይ እሞ ኢልና ከም ንምትሕሓት ንምንኣስ ፍጥረትና ደይኮነ ክንጥቀመሉ ዝግባአና ነቲ ቅኑዕ እግዚአብሔር ስቁኑዕ ይኸምኡ ገይሩ ምፍጣሩና ኣና ስሙ ይባረክ ኣብ ቤት ጽቡቕ ክህሉ ኣብ ቤት ሰላም ክህሉ ኣብ ቤት ሰናይ ነገር ክህሉ ህድእ ኢላ ትሕት ኢላ ብጥበብ ነገራት እንዳጸበቐት ክትከይድ ተባሂሉ እዚ ነገር ተዋሂቡና ክብረና ኣምላኽ ከምቲ ዝበሃል ከምቲ እንዳሰማዕና የዛዕበና ስቁና ደይ ከምዚ እንዳተባህለ ንመናሸው ደይኮነ ዝፍጥረት እዚ ንመጸበቕ ክብረና ኣምላኽ መጸበቕ ቤት መጸበቒ ናብራ መጸበቒ ሓዳር እዩ እዚ ኔቸር እዚ ተዋሂቡና ክብረና ኣምላኽ ይኹን ኣብ ኢሳያስ እንታይ ይብል 30 ቁጥሪ 15 ኢሳያስ ምዕራፍ 30 ቁጥሪ 15 ሓይልኩም ኣብ ምህዳእን ኣብ ምውካልን ክኸውን እዩ ሓይልኺ ኢለ ኣለኻ ኣንኻ ሓይልኺ ኣብ ምህዳእን ኣብ ምውካልን ስለዚ ብኡ ከዓ እንታይ ይኸውን ምድሓን ይኸውን ሓይልና ኣብ ምህዳእን ኣብ ምውካልን ኣስቴር እኮ ከምቲ ክንብሎ ፀናሕና ከቢድ ነገር እኮ ያሰሚዓ ዘብል ዘጸልል ነገር ያሰሚዓ ግን እንታይ ገበረትን ኣብ ምህዳእን
أموكال هادي مجمريا رأس الرجاجي أدحركه نمن تاي توكلا ناب صلوت بلو تأمولاي أنا خابك وأنا أنت تفاق ويتفاق أنا قل تجبري أم نقص كقرب واي تاي رأى يزقبرو واي تتبلكن نجر تبلاش سلازم خبرنا أملا حيلنا أم مهدأ أم موكال انتاي بالحلف يلخا بمهدأكم بموكالكم كدحنوهم أنا خابتنا يا نستجير بمهدأنا بموكالنا اندحني بمهدأنا بموكالنا ندحن إذا خأمل لينا ملكعنا يقولنا ملكعنا يتصبقينا سلازم هذاك سلازم توكلك أي تفلت إن مالت يكونه سلازم هذاك سلازم توكلك أي تخيلن مالت يكونه جنك بقى حد ملكعنا عرف 15 خلص سلسة ديالة إساء 35 تنبي إساء 35 ده فاضي إلى سمعكوا 15 إساء 3 قصر 15 قال أيكا إساء 33 قصر 6 سلازي حيلنا أم موكا أب مهدأن أم موكالن انت دا أخوين انت يالو وطيتو مدحان بمهدأكم بموكالكم تحتكوني إخم تدحني إخم سوني بارا سلازي كلنا لما أنت حانت تقصي كونفس كن قبرا يدلي آنس أب عين بزيابهر كبوري أملاخي كأ حيلي يكونه كلهم بلا أسلي آنس أب عين بزيابهر كبوري أملاخي كأ حيلي يكونه أملاخي كأ حيلي إيو بلا أنسكم بلا أنا أب عين بزيابهر كبرتي إيه أملاخي كأ حيلي إيو زيابهر يباركن بيني نوح تزاري بمثلني أنا وحيو خيكونا يتحذالي أنا قنت بلبي زلقو بلو سلازدلو إيه زيابهر برخ يبلكم لو ما أنت زدالو هو إذا أتمثل بزعبة جزاء رأسنا لنا أمل خاختا بزنجر تخكنا بلو يقبعنا تي موت نجارو هيبو هياو نجرنا وسيدو وزنبرة سيطان مالسنا موت نجارو نعوه هبنا اتهياو نجرنا نأقبلو مشاتي لو مشاتي لي حسب زيابهر يبارخكن لتنحنا جزي آمين نسألينا حتير صلاة تبارخين برختني طعم عليه تزاربكي تكون قبل زلنا أخي تزاربكي أملاخ برخة بلكي نافس ملاسين قطع يهدؤ لك تحت انتبلنا برختنا نحفز مالتي أم تحتي هلو برخة هلو مالتي لذي نجزء سناهم فتشكير كنا مالتي أنا بدي أنا سوي استماهيري ما تفرق عندي أتيكنا أفتح مودات هذا خندلا جن سمعت أنا حكوسي تحت انتبلكاس عصبها خن تحفز مالتي برخة كعم تحفز أبجد جن ترجم سلزي بلو فعلنا عشان سويتس بجزء إذا أنت تجرب بيتات في الرسم مالتي تعلبام جن بيتات هنت فينا لذي لو من لاش زين قطع يهدؤ حقي كمزي حدا جزيس ناي جزء رأسي كأنكي كارمني ريو حسيبو بعد بيتي مالتي بتاعمي تدالو ليسي موت يعني راسي أسعات فيها في بيت زريات نورت مالتي كومس جيرو أي فلتني نيرو بتاعمي تقطعو نديدو أكرسس لازم تأخو مالتي شعو تقطعو كله كم تقدر نيرة تزخون أنا وين كتصورك لين أفي اسم لسلو نيرة أفتح ساعتي أكل بتصبين زولا مقتل بتر المخان مسترداني برك خيره أبو عرات أملاخي بجهار داني إلس ما فرحت يزبك نيره لا بخافون كله قن بتبعت شعو متحف قدس حزائلو متحف قدس كنت إله كم زنب ببذل تمثيل إزبك نيره لحرق عن جبت بقى وش أيسي تبعت مليئني مالتي تفرحت أنها استقنتي تسي تبعت مليئهم لحر
ብልቲ ለተስኤካ ትዘለኽዎ ከይተሳእኩ እምበር እንዳር ኣኸዋት ኣጋጣሚ ከፍትያ ፅናኩ ቃል ኣምላኽ ስንታይ ትብል እቲ ቅዱስ ኣዝዩ ይቀደስ እቲ ርኩስ ከዓ ኣዝዩ ይርከስ ትብል ነዚኣ ምስ ረኣኹ ዋይ ተመስገን ኣምላኽ ብል ትብዓትካ መሃረኒ ትብዓት ሃበኒ ኢለ ብልቲ ለተስኤ እንታይ እያ ክምልሰሉ ክብል ፀኒሐኩስ ወይ ብሩኽ ሓወይ እንታይ ኮንካ ሓሚምካ ዲኻ ወይ ብሩኽ ሓወይ እንታይ ኮንካ ፀባ ዶ ክስተካ ክፅፀልካ ጥሕን ዶ ከምፃልካ ትፀሊእካ ዲለዮ ወይ የተዛለወለይ በትሪ ፀንሐሲ ኖኖ ተሓኒ ክብለኒ ጀሚሩ ማለት እዩ ሕጂስ ኣብ ገዛእ ርእሰ ይርአያ ማለት እዩ በቲኣ ለይቲ ድማኒ እቲ ክፉእ ዳሓሰበለይ መንፈስ ድማኒ እቲ ኣብኡ ተወጢሑ ክዓየ ዝሓሰበ መንፈስ ድማ እንታይ ኮይኑ ተበቲኑ መን ስዒሩ የሱስ ስዒሩ ማለት እዩ ስለዚ ኣምላኽ ባረኽኪ ተባረኺ ንበረኸት ኩኒ ደስ ይብልኒ ብረኽተይ ማለት ኣዝየ ስለ ፅቡቅ ጌረ ስለዘይሓስኩኺ ክምልስ ኣይከኣልኩን ማለት እዩ እቲኣ ዝተረድአትኒ ግን ፅቡቅ ምግላፅ ክገልፅ ክዮ ተባረኺ ለክተይ እግዚአብሔር ይባርክቲ ተባረኺ ጎይታ የዕዚዙ ይባርክኪ ሓንቻ አሜን ይሰማዕ ኩሉ ተስፋ ገብር ኣብ ስራሕ ስለ ዘለኹ ኣይትሓዛለይ ኩልኽን ካብ ላዕሊ ክሳዕ ታሕቲ ዘለኽን ንመን ፀዊዒ ንመን ክገድፈክን መታዓቢተይ ኣሕዋተይ ደቀይ ኩልኽን ጎይታ ከም ዝኣመሰለ ትምህርቲ ንዓና ክኸውን ብፍላይ ኣብ ዘበን እዚ ዓለም ከመኢላ ትንጨፍ ኣላ ተን ደቂ ኣምላኽ ከዓ ከመኢለን ክውንጨፍ ከም ዝግበአን ክንምሃር ፀኒሕና ኢና ስሙ ይባረኽ ልበይ ብሓጎስ ስለ ዝመልአ ጎይታ እናባረኸ ይባርኽኪ ኣዕዚዙ ይባርኽኪ ንኩልኽን ኣሕዋተይ ሓተይ ዝርኤክን ዘለኹ በዓል ረዘነት ዝፋን ሓፍተይ ካልኦትን ኩልኽን ኣልጋነሽ ንመን መኽብለክኒ ስለዚ ኣብ ስራሕ ስለ ዘለኹ ጥራይ ሶሪ ኣይተሓዛለይ ከፊተይ ክዛረብ ኣይከኣልኩን ጎይታ ይባርኽኪ ጥዑም ትምህርቲ ኣሜን ኣሜን ጎይታ ዓዚዝ ይባርኽኪ ኣሰፋ ሓፍትና ብሓቂ ድምፅኺ ብምስምዐይ ኣነ ከዓ ደስ ኢሉኒ ድሕሪ ነዊሕ ግዜ ሕጂ ግን ሓና ሓፍተይ እቲ ክንመሃሮ ፀናሕናን ቃል ብፀሎት ፀወልና ሞ ሽዑ ናብቲ ሓሳብ ክንከይድ ኢና ነመስግን ጎይታ ነመስግነካ ኣለና አሜን ስለ ቃልካ ተመስገን ስለ ህላውነትካ ተመስገን ስለ ጥዑም መንፈስ ኣዝና ነመስግነካ ኣለና ብሩኽ መንፈስ ቅዱስ ኣባና ዘፍሰስካዮ ፀጋ ኣባና ዘንበርካዮ ፅቡቅ ነገር እግዚአብሔር ንቕኑዕ ነገር ክንጥቀመሉ ተዛሪብካና ኣለኻ ኣቦ እግዚአብሔር ኣምላኸይ ሰሚዕና ክንተርፍ ዘይኮነ ብተግባር ንነብሮ ህይወትና ክኸውን ብሽም የሱስ እግዚአብሔር ኣምላኸይ ፀጋኻ ክትዕጥቀና ይፅልይ ኣለኹ ዘኽእለና ፀጋ ክትዕጥቀና ይፅልይ ኣለኹ ኣብ ጎደናታትና እግዚአብሔር ኣምላኸይ እስኻ ትርኤና ከም ዘለኻ እስኻ ትሰምዓና ከም ዘለኻ እናሓሰብና ክንመላለስ ኣብ ውሽጢ ቤተይ ብፍጹም ልበይ እመላለስ ኣለኹ ከም ዝተባህለ ኣብታ ውሽጢ ቤትና እግዚአብሔር ብፍጹም ልብና ምሳኻ ክንመላለስ ክትረድኣና ብሽም የሱስ እፅልይ ኣለኹ ስለ ናይ ሎም ምሸት ህልውናኻ ተመስገን ስለዚ ጉባኤ ዝተመስገን እግዚአብሔር ኣምላኸይ ብነገር ኩሉ ኣመስጊንና ኣይንፀግበካና ስለ ትገብረልና ዘለኻ ዓብ ምሕረት ኣዝና ነመስግነካ ኣለና ዝተረፈ ናይ ምዝርራብ ግዜና ንስኻ ሕለፎ ምሳና ኮን ብሽም የሱስ ኣሜን ኣሜን ክብርን ኣምላኽ ይኹን ሓፍተይ ፀጋ ኣምላኽ ይብዝሓልኪ ክብርን ኣምላኽ ይኹን ብጣዕሚ ደስ ኢሉኒ ኣነ ብወገነይ ብዙሕ ተማሂረ ኣለኹ ሕጂ ኣብዚ ክንመሃሮ ፀናሕና ቃል ኣምላኽ ካብኡ ከይወፃእና ምስ ሂወትና እንታይ ተማሂርና ዝተረፈልና ንዓናስ ካብኡ እንታይ ወሲድና እንታይ ተሪፉልና ከነቐርብ ንኽእል ኢና ማለት እዩ እግዚአብሔር መስገን ማለት ንኩላህና ክበፅሓና እታ ግዜ እኳ ይሓስኳ እንደለኹ ሶሪ እስካዕ ሰዓት እንደይ ከም ዘለና ግን ሕፅር ሕፅር ዝበለ ክኾን ከሎ ንነፍሲ ወከፍና ክትሓዘልና ስለ ዝኽእል ከምኡ ጌርና ከነቕርቦ ፅቡቅ ይኸውን ከምዚ ጌርና ንኸይድ በላ ንቐፅል ፍሬታ ሓፍተይ ኢድ ክውፅእ ኣለኻ መስለኒ ሰላም ሰላም ይምስኻን ኩልኽን ኣምላኽ መስገን ሓና ሓፍተይ ቴንኪ ተዕባ ሓፍተይ ዕድል ዝሃብክኒ እግዚአብሔር ይባርካኒ
ብዙሕ ነገር ክመሃር ፀኒሐ ኣምላኽ መስገን ደስ ይብልኒ ክብርና ኣምላኽ ይኹን ኣምላኽና ዓብዩ ብዙሕ ክዛረበና ኣሎ ወባሮሲ ገይሩ ብቅንያቱ ምንቕቃሕ ገይሩልና ቀኒዩ ወንጌላይ ሓፍተይ ብብዙሕ ትምህረና ቀኒያ ኣምላኽ መስገን መጀመርያስ ንምንታይ ከምዚ ኢልና ብትን ኢልና በቃ ንምንታይ ስደት መጀመርያ ኣዝዩ ከቢድኒ ነይሩ እቲ ዛዕባ ኩሉ ሕብረት ከምኡ ስለዘይረኸብኩ ኣዝዩ ከቢድ ኩነታት ነይሩ እዚ ቅንያት እዚ ግን ክሪኦ ከለኹ ለካ ኣምላኽ ዕላማ ኣለካ ኢለ ማለት እዩ ከምዚ ገይሩ እክብ መሰበለናስ ንኣምላኽ ኣመስጊነ ክብሪ ንስሙ ይኹን ሕጂ ከዓ ብዙሕ ክመሃር ፀኒሐ እዛ ክትዛረብ ፀንሐት ብናተይ ሽም ገይራ ኣትያ ዘላ ሓፍተይ እያ ትበሪ ሓፍተይ ምናልባትን ትፈልጣ እቲ ሽማይ ተቐይረን ስለ ዘሎ እንታይ ዳ ክልተ ፍሬታ ከይትብላ እግዚኣብሔር ይመስገን ዓንተበይ ብዛዕባ ኣብቲ መጀመርያ ውላት ክሲ ጓል ምዃና ክትብል ከለኸስ እንዳስሓቅኩ ሰምዖ ነይረ ምክንያቱ ንዓይ ከምኡ ጋጢሙኒ ብጣዕሚ ኣዋልድ ዲና ብምሉእና 5 ኣዋልድ ዲና ሕጂ ዝያዳ ከዓ ጓል ከም ትፀልእ ንዓይ ኣሞይ ከምኡ ጌራትኒ ማለት እዩ ኣቦና ምስ ተሰወሲ በኽያ ብዙሕ በቃ ምፅንናዕ ዓብያ በኽያ ገዛ ሓወይ ተዓፅዩ እናበለት እያ ትበኪ ነይራ ኣነ ሰንቢደ ሽዑ ኣነ ባዕለይ ሽዑ ንእሽተይ መርዓት እየ ዘለኹ ክልተ ቆልዑ ነይረ ማለት እዩ እንተ ኮይኑ ገዛ ሓዊ ክትዓፅዩ ምስ በልኳት በቃ ወዲ ስለዘይወለደ ኢላትኒ ብጣዕሚ ታሽሙ ኮይነ ጉህየ ማለት እዩ ንሕና ምሽ ኣለና ኢልያ ኣለና ምሽ ንሕና እንተ ኮይኑ ድዕፆ ገለ ምስ በልኳት በቃ ወዲ ስለዘይወለደ ተዓፂ ኢላትኒ ብጣዕሚ በቃ ካብኡ እኒኦ ሕጂ ከምዚ ቆልዕነት ይመስለኒ ኣይደኖ ጓል ኢኻ ክትወልዲ ገለ ክብል እንከሎ ፍላይ ክትበክሩ ወደይ መን ኢሉኩም ንላዕሊ ገፁ ሸነለይ ኣሎ ብለው ነይረ ከይርታዕ ኢለ ብጣዕሚ በቃ ኣነ ጓል ኣይኮንኩን ንወልድ ወዲየ ዝወልድ እዛ ሓፍተይ ትምስክር ፀንሐት ትበሪ ሓፍተይ ከዓ ዝከረኒ ማንታ ክልተ ወልድያ ወሊዳ ቅድሚኡ ግን ጥንስትን ኮላ ኣዋልድ ትወልዲ ገለ ምሽ ንብላ ከምዚ ክዳን ሒዛስ ብኢዳ ትሰፊ ነይራ ሓደ ግዜ እውይ እዚኣ ሕብሩስ ናይ ጓል ትመስል ገለ ምሰልና ከምዚ ገይራ ቅልቅልቅልቅል ኣቢላታ ሕጂ እንታይ ሓዲሩና ማለት እዩ ብጣዕሚ ኩልና ኣዋልድ ስለዝኾና ብዙሕ ናይ ጓል ነገር ታሽሙ ኮይና ማለት እዩ ሽዑ ጎይታ ግን ምሕረቱ ብዙሕ ድዩ ኣደ ክልተ ቆልዑ ምስኮን ሽዑ ጎይታ ረኺብኒ ወቻ ጎይታ ከም ፍቓድካ ክብል ጀሚረ ፍቓድካ ተባሂሉ ሕጂ ፅቡቃት ክልተ ኣዋልድ ሂቡኒ ኣምላኽ መስገን 5 ወዳት ከዓ ሂቡኒ ክብሪ ንስሙ ይኹን ጎይታ ክበር ብጣዕሚ ከዓ እዚ ነገር እዚ ኣብ ህዝብና ኣብ ሃገርና ምሽ ብዙሕ ነገር ከምኡ ከም ዘሎ ግን ኣነ ብልፅቲ ሰብ እየ እናበልከ ክሰምዖ ፀኒሐ ዝቃል ማለት እዩ ብዘገርም ገይሩ ፈጢሩና ስሙ ብሩኽ ይኹን ጓል ኣንስተይቲ እዘን ክንመሃረን ዝፀናሕና ጀጋኑ በዓል ዲቦራ ያዕኤልን በዓል ኣስቴር ኣቢጋይል ይግረም እየ ወላተን ደቂ ፀሎፍ ሓደ ንባዕለን ሽማ ኣቦአን ታሽሙ ክገብራ ከለዋ ብዙሕ ትመሃር ማለት እዩ ካብዘን ናይ እምነት ጀጋኑ ዴታትና እግዚኣብሔር ይመስገን ስለዚ ጎይታ ይባርክኪ ግዜ ምናልባት ከይሕዘክን ኣምላኽና ዓብዩ እና ማንም ሰባት ኣይኮና ዝከረኒ ወንጌላዊት ዝፋን ሓፍተይ ቀደም ክብለና ኮላ ዋላ በዓላ ሰፉ መፅአን ምህራና ነይረን ንኣሹ መርዑትን ከለና ሰይተቐሽ ብርሃነ ሰፋሽ ማለት እዩ ኣደ በቃ ምሽ ደገኛ ሰበይትስ ከመይ ምዃና ብዙሕ ኣርኤናና እግዚኣብሔር ይመስገን ብብዙሕ ካብአን ተማሂረ ስለዚ ማንም ሰባት ኣይኮናን ኢላ ካብ ሽዑ ንኔውሲ በቃ ነፍሰይ ታሽሞ ገብራ እየ ጀሚረ እታ ደገኛ ሰበይቲ ከመይ ምዃና በቃ ብዛዕባ ብዙሕ መሰበላ እንድሕሪት ተመይሰ ክዝክር ፀኒሐ እሞ እግዚኣብሔር ይመስገን ኣብ ማእከልና ተረኺበን ከዓ ሕጂ ከምዚ ኢለን ኮፍ ኢለን ምሳና ክመሃራ ብኣሕዋትና ናሽኽ ንግልገል ከዓ ካብኡ ኮይኑ ምሕረት ኣምላኽ በዚሕልና ስለዚ ማንም ሰባት ኣይኮናን ንሕና ማንም ሰባት ኣይኮናን ክብል ኢለ ኣዚና ከምኡ እንዳልኩ ኣንተ ይፅል ነይረ ንስኻትኩም ብርሃን ዓለም ኢኹም ንስኻትኩም ጨው ምድሪ ኢኹም ንስኻትኩም መኣዛኹም ኢልካና ወብትኽክል ኣነ በቃ ካብቲ ስኻምሳይ ምላው ዝተላዓለሲ ብርሃን እየ ፀልማት ዝበርህ ብርሃን እየ ኣብዛ ኣትኸዎ ጣዕሚ እየ በቃ እናበልክየ ንሂወተይ በቃ ነግራ ነይረ ኣብዛ ኣትኸዎ በቃ መኣዛ እየ ምክንያቱ ኢኹም ስለ ዝበለና ጎይታ ብእምነት ከዓ ከምኡ እየ እናበልኩ ፅሊ ነይሮ እሞ እግዚኣብሔር ይመስገን ብዙሕ ከዓ ተማሂረ ተባረኺ ነበረኻትኩኒ ጎይታ ባርክን ኩልኽን ከዓ ከምዚ ኢላ ክሪአክን ኣሕዋተይ ደስ ዝብለኒ እግዚኣብሔር ባርክን ኣሜን ኣሜን ክብሪ ኣምላኽ ይኹን ጎይታ ሓፍተይ ጎይታ የሱስ ይባርኽኪ ፀጋ ኣምላኽ ይብፅሓልኪ ንቐፅል በላ
نقصل زين عبيت حواتنا وياديتاتنا دينا خنبل رزاني ماما رزانت زفان حابتنا زين قدام ندو خنبل زين أقلقلت حواتنا نحريقها نحنا خنزارب رزانت حابتي يقدم بالي احنا قد أنا قصل السخي ددحري خكبري تبارخي عرف ثانك يو بيت عبرخ يبلك رزاني كل خن تبارخ እግዚአብሔር መስገን ስለ ጸንሐና መቆርን ጥዑምን ግዜ ሃና ሓፍቴ እግዚአብሔር ብርኽ ከብልክ በሐቂ ከምዛ መሰለ ጸጋ ባኸቀሚጡ ጎይታ ምግበና ጽንሕ እሞ ሽሙ ይባረኽ አሜን ክድና ጸኒሐ እቲ ኣብ ጓለን ሴት ዝቐመጡ ሓይሊ ከመገር ክትገልጽዮ መግላጽ ዝሃበካ ኣምላኽ ስሙ ይባረኽ በሐቂ ዘነ ሁላን ዝገለጽከና ዴታሲ መጀመርያ ተዕላማ እግዚአብሔር ኣምላኽ ኣብ ልዕሌና ልንቅል መስተንክር ገይሩ ይሰሪሕን أرى قولوا لنا من اللي بزي بعنا سي زي كون زي بعنا زي كون عدام الصراحة سي زي كون اللي خوينو زي بعنا هذه نحنا سي بحكي ملو نجبرينا أنا نجرح سي ملو نجبر نتصبق نعري زي بعنا خاني كلها عقافن قولوا لنا كم زخانة كترينا عشان حكت حيل قالن سيتي زي أبي عمله فمسجنا يكون لذي أنت جنا أبكر ما عمله سكوبراتينا خمسة إساس زنبك كلنا دك صلوا فحد مسترع عسي هذي أبير سميرو وكائناتي حتى قبة أني لون بقى قبة علون ما عرفت ما وداتي قبة علون حجة خمت سبعة تحاسبنا كم سيد عند لنا خمت عالم تورينا هم يكوننا كم تكون هرمت هذي أبير وارختي نحنا أكل مجزي أبير عمله حيل زلنا كبرات فترتين بزي بقى أنا هرما زي كون زي بقى أنا هرما كلنا جر زي مال أزينا حيالات عب حيل أبانا الأم تقويتا اللو إذن ديبوران يا عيل انت الأرئنا ينسي تقابابي لنا نتسأل أي قتيلة أتأمنات من جميراته ديبورا نتحاس نخيدي لاتو نتسبع حيزاتو مسك تقابي لا خمان قتيلاته يا عيل كابن استبرخ تدخل تبهيلال زابير أملح تمسكني خمس لذي نتحانتي زجمرة تعيط حانتي تقابي لا تسلط أخل نتسأل أين نتزوج دمنا ديابلوس نتأبانا زلو بالها خيقل زحبت لنا ديابلوس انتاي كنقبر تمالالي إنا خنقتلو خمسة لنا خنحمو خمسة لنا تبلنا تنحكي تسأل أين ديابلوسي كالا أيكون سلازي زابير أملح حجزنا حيالاتنا نحنا زابير أملح بنا زقمط حيل عابي ابني تتحيز تعبز سرحته تحان تكتملو هنا سرحته رزنت تكتملو رزنت سرحته فروين تكتملو ألقانا شفتملو نفس وكفنا لأن نعيو ابني تتحيزنا جنا كما جيرنا عن حيل سيطان كم نقدمه قابزي إنك تنستمهير له أثن قالوا أقدماني أثناء يقول إن السيد حيل سدقافيتي هان السبعية بقعة دقافيت علامات مفتعران يقول إن سيدي السبعية بقعة دقافيت ولو لو مسكونة بزي بقى فتيرو واجن السبعية نبيتان تراي كنت إذن رأنايم كلها بعال أستير بعال رهاب لمن ينارحينا لجاز أنت راي كنا نارحينا نهاجرين نارحين رهاب نسدرا بيتا ختدحن كلا أبي جايرون نسدرا بيتا نعليتها نارحينا تصدقوا أما شيء كابزل نارحينا كاو حلف زبالة مدحان كان هاجر ملء زخون حيل قال نأسير كا نملء عليتان ملء هاجر كتدحن كلا زابير أملاخ تمسكني خمس لذي إذا أبانا دقمة حيلي عبيتنا نابسبوتنا نابلكنا تدريت وزترف زيكون خاو حليف زا سلت حيلي خاو حليف زا سلت ولا دينا هنا ندحر إناياس عبيت صلت كوينا ليتن معتن بتصل مصعت بيتنا ياس كريستوس نتقدماي مصعتو زق على طفت نتبرهان عالم يسوس كمص بصلت حبيئه ملأت زمن كمص زق على طفت هدي ስለዚ ዓብ ሓይሊ ኣባና ዝቐመጦ ጎይታ ኣለና ክንጥቀመሉ እግዚአብሔር ኣምላኽ ይሓግዝ ቤትና ኣጸቢቕና ወይ ኮና ንድረት ንሰብኡትና ጥራይ ኮና ደገፍቲ ክንከውን ንሃገር ደገፍቲ ኢና ንወለዶ ደገፍቲ ኢና ንዓሌትናን ኣዝማድናን ህዝብናን ከነድሕን ከኣኒ ዓብ ስልጣን ኣለና ዓብ ሓይሊ ኣለና ሞ እግዚአብሔር ኣምላኽ ተመስገን ይኹን እታ ከምዛ ተበረሓፍቲ ክትምስክራ ዝጸንሐት ከኣሲ እልኡ ምላሽ ንቁጣዓ የዝሕሉ መልክዕ ጓል ኣንስተይቲ ኣብ ትሕትና እዩ ዘሎ السبعة تدخون كم يبلان عاكير بعدها تفلتي دقس تدليخ من بلاني عيتوحبوا من نعومكم عينت كلت نعنا زعتقنا حيلقن عبي ندخل جزيان المهارة 75% حيلنا يقول الزيتيو أكتر فترة كتسدع دخل كتأمن دخل بكل هذا كتسلق دخل أرحي عطري بوزح دائما شنت تتمت كما تعزق النجارة تتفلت عبي يبذل لو وقع وعلى السيتي لازم إحنا تعاطي أنا يزلنا حيل قليل يكون كنت أكمل ونسنه كنت أكمل بزي أخير عمري يحجزن حواتي تحت الناجن ما يفكرناي
تحت كنبل نجارات كنصمم كنعجز تصور يا بك عرفت مثالي 31 معرفسي إسا مركب نجاري أي كم مركب نجار مركب سخنديات سكب بعينة بزوح كله بزبانات سكيمة كتوصل تخيل حيل زلوا ولا نسيتمو تعبير أملاخ يمسجن تنكالت حواتك أخي ود ألن أنتي بيتا برخب الكهنة ما مليش تقامتكو بيتا كل خن تبارح آخر أكل دس سبلني أمزع مثلا ما عد أتصال ما عد خسر إلنا بيتا مو شو ميبارح تبارح كبرنا أملاخ شكرا حفظك الله يبارك كبرنا أملاخ خون زفان حبتي بيتا يسكرسس عزيزي بارختي تسقى أملاخ يبسحالكي وسيخ كله أربيت كلنا أبزيح كلنا كل مهارة أنحنا كبرنا أملاخ يخون قتلي ما مرزنت تبارك بك نحق كرمنا صنيحو كله زفانة إلى تنديا كان بتعمي كقرام صنيحة كند منتاي عين طبب سلطان እግዚአብሔር አባና ከምዘንበረ خرق صنيحة مالتي ببزح تماهيري እግዚአብሔር يبارك هنا قالي እግዚአብሔር ممليشو أبرختي وسخي وصابك حبتي ديبورا زبلتو ديبورا أنا أدخل نخسع تسمشيلا جنحنا أدخل نخسع نوزسي እግዚአብሔር ممليشي تأملكي كلنا خابت بزلنا يو ببتعامنا بزح نجار كان حلفتله جن تعودت نحنا هنا يا ملص متى التجسكس نفسي كل شيء قاماي بتي مسا تصفها أرزم سألنا نجار بزح الله እግዚአብሔር يمسجنجن اتحايلي نحنا سلام جن سلاتي هي أملا سلاتي قدس قالب سلا قدس قالك رخيب لبونا السلة بامس لزجبرنا لبيمنا نحنقوي جيرنا مالتيو سلا قدس قالب أنا كم زي بوزح نمجلس تشمي بالليل بمزمر جنك أفضت مالتيو سلا قدس قالك رخيب لبونا أدارس أني عند أب قنع جودنا إزيتي نعنا تحس نحن كيل تحس نحن قوي زجبرنا إذا ترح تاني بالأنس حنتي بالليل بناتي تزخون كابتن حنتي زيت أكف خينا بتعرف جوجل سلا تقدس قالوا عيلة سلا قدس قالوا فتحس كوينة كلا قدس قالوا خطأت بالكليلة زابير مسجن بكا برتع جخن هني زابير بر خبر كزاقالي من بريسي عملكي هي وصفنا أملاك كبري جلسة بخي تباركي آمين ألقاش حبتي يتكلخي ما مرزنت أجا أملاخي بصحلكي مجلسك أسخاء الرب يتكلنا እግዚአብሔር أملاخ سمي بارخ بتعم دس يلوني إحنا صحابتا ماتينا قال أملاخ زلو تزهاب تمسبي مصحف قدس زلو سب تزهاب تمي كاب عالمي عادي ميستير زلو ناي سلام منشي ناي هيوت منشي ناي مدحان منشي زلو እግዚአብሔር أملاخ يمسكن أنا شحبتك يسمع له صبوق دمصي سمع له اسمع له سمع له سمعنا وتعبي سمع له هنا هو سمع له لقاش حبتي እግዚአብሔር ይመስገን ጎይታ ዝተባረኸ ይኹን ሰላም ለከን ብክርስቶስ ኢየሱስ ኣሕዋተይ ጎይታ ይባርኽክን ከምዚ ንኽሪአክን ከዓ ኣዝየ ሕጎስ ኣለኹ ማለት እዩ ገፅክን ክርኢ ሓጎስ መሊኡ ውሽጠይ ማለት እዩ እግዚአብሔር ይመስገን ከምዚ ዝኣመሰለ ቃል ከዓ በብግዚኡ ክሰርዓልና እዚ ናይ 3 መዓልቲ ዝፋን ሓብተይ ተቐኒየ ናይ ብሓቂ ክትመረና ቀኒያ ማለት ህያው ዝኾነ ቃል ቀኒ ማለት እዩ ሕጂ ከዓ ህና ሓብተይ ከዓ መዓዲ ስውሕ መዓዲ ከዓ ክትምህረና ፀኒሓ ማለት እዩ እግዚአብሔር ይመስገን ካብ ኣምላኽ እዩ ከዓ እዚ ኮይኑ መዓልቲ ብኣምላኽ بقال أملاخ كتمهرن كتمعنس خاوي خوين لنا من أملاخ يمسكن الله ما أدقالو خسر علنا كابي خوين لنا كاب زابير يخوين زابير يمسكن بوش تاي حقوس الله جز كن بمرأي سلز قال زخا سلز هي ودخني كان بعد ورا أبغايل هنا كتقسن أني حمالتي زابير يمسكن نحنا خاني كم أنكن كون أبغايل لا تتصبق نجار استعاد كسبيتي سناي نجار استعاد كسبيت كون كان احنا بتصبق نجار بطبب بمستوعل دخلنا نجار سيكون سعره بقيرنا مالتنا حما قد يكون خنعد تقصي وش تأيك حاسب صني حمالتي حما قد يكون سناي نجار نتصبق نجار
ብጥበብ ከዓ ክንስዕሮ ድኾነ ይኹን ድመፀና ማለት እዩ ክንስዕሮ ከም ኣበጋይል ጌርና ከዓ ንሕና ብጥበብ ብምስተውዓልኒ ኩነታትና ጉዳይና ኩሉ ኣገልግሎትና ብኩሉ ነገር ክንስዕሮ ብፀሎት ከዓ ክንስዕሮ ከምሃና ብፀሎት ብኩሉ ነገር ከዓኒ ኣብ ኣምላኽ ክንቀርብ ውሽጢ ክሓስብ ፀኒሐ ማለት እዩ ኣበጋይል ከመይ ደኣ መሰለት እያ ክብል ፀኒሐ ማለት እዩ ነቲ ሕማቕ ነገር ብሰናይ ጌራ ሰዓረቶ ንዳዊት ደህዳኣቶ ኣምላኽ ይሓግዘና ክብል ፀኒሐ ከዓኒ እግዚኣብሔር ይመስገን ኣነ ከዓ ውሽጠይ ከምኡ ክብል ፀኒሐ እሞ ከምኡ ክኸውን ከዓ ክፅልየ ማለት እዩ ዝኾነ ይኹንሲ ብሰናይ ጌርካ ክስዕሮ ነቲ እከይሲ ብሰናይ ጌርካ ሰዓሮ ኢሉ ቃል ኣምላኽ ዝኾነ ይኹን ኣብ ዙርያና ዝዘውር ዝውንጨፈና ብኩሉ ነገር ክንሪኦ ከለና ኣብዚ ሕማቕ እዋን ክንደክም ከለና ክንብርትዕ ከለና ምስ እግዚኣብሔር ክንመላለስ ከለና ብሰናይ ጌርና ክንስዕሮ ግን እግዚኣብሔር ይሓግዘና ውሽጠይ ከምኡ ክብል ፀኒሑ ማለት እዩ ክዛረበኒ ፀኒሑ በዚ ቃል ገይሩ እግዚኣብሔር ሓግዘና ብከምኡ ክንመላለስ በብግዚኡ ቃል ከዓ ክወሃበና በዘን ኣሕዋትና ዓበይቲ ኣሕዋትና ኣዴታትና ከዓኒ ክመፀና ኩሉ ሰዓት ውሽጠይ ክሕጎስ ኣሎ ማለት እዩ ገፅክም ብምርኣይ ደቂ ኣንስትዮ ናይ ብሓቂ ከምዚ ክቕፅለልና ክንመሃር ካልእ እውን ክንመሃር ብካልእ ቅዲ ፅሑፍ ክንመሃር ንፀሊ እሱ ከዓ ካብ ኣምላኽ እዩ ማለት እዩ ንሕና ከዓ ብፀሎት እንድሕር ዳኣ በርቲዕና ንሱ ከዓኒ እግዚኣብሔር ከዓ ኣየጋግን እሙን መርሒ ስለ ዝኾነ ክመርሓና እዩ ክበርትዓና እዩ ኩሉ ነገር ከዓኒ እግዚኣብሔር ምሳና ይደሎ እቲ ጥበብ ማለት እዩ ንሕናሲ እንተደልያና ንኽፍኦ እንተደልያና ነፀብቆ ደቂ ኣንስትዮ ሰፊሕ ልቢ ሂብና ኣሎ ማለት እዩ ሰፊሕ እሱ ግን እንድሕር ዘይተጠቒምናሉ ንፅቡቅ ክንጥቀመሉ ግን ኣነ ተማሂረ ኣለኹ ማለት እዩ ንሰናይ ንፅቡቅ ጥራይ ውሽጥና ክሓስብ ሰናይ ጥራይ ፅቡቅና ክሓስብ ኩሉ ነገር ክብል ፀኒሐ ማለት እዩ ውሽጠይ ተማሂረ ኣለኹ እግዚኣብሔር ይመስገን ጎይታ ይባርክና ንሓብተይ ከዓ ጎይታ መመልሽ ምግላፅ ይሃብኪ ጎይታ ፀጉ እዩ ኣብዝሓልኪ ተባረኻ ጎይታ ይባርክክን ኣሜን ኣሜን ጎይታ የሱስ ዓዚዝ ይባርኽኪ ኣልጋንሽ ሓፍቲ ፀጋ ኣምላኽ ይብፅሓልኪ ብጣዕሚ ደስ ዝብል ማለት ኣብቲ መኣዲ ኣምላኽ እንዲና ብጣዕሚ ደስ ዝብል ክብረን ኣምላኽ ይኹን እግዚኣብሔር ከዓ እንታይ ይብል ቃል ኣምላኽ ኣብ ዘካርያስ ብዘካርያስ 4 ምዕራፍ ዘይተጋጌ እንታይ ይብልሲ እቶም እግዚኣብሔር ዝፈርሁ ንሓድሕዶም ክዘራረቡ ከለዉ እግዚኣብሔር ከዓ ፅን በለ ኣብ መፅሓፍ ከዓ መዘከርታ ተፃሕፈ ስለዚ ነብስ ወከፍና እቲ ጎይታ ዝመገበና መግቢ መሊስና ክንደግሞ ከለና ሓይሊ ይህበና እዩ ስለዚ ሰሚዕና ጥራሕ ከይንኸይድ ነብስ ወከፍና ዘለና ኣሕፅር ኣቢልና ክንገልፆ ፅቡቅ እዩ ክብረና ኣምላኽ ይኹን ምሕረት ሓብተይ ኢድ ክውፅእ ከለኺ እሺ ኣራይ هاي تراي لنا يا سلام سلام كمل لخن حواتي ኣምላኽ መስገን سلام معخن واي دخل الناس كم دربيا تتعنوا كزارب صنيحو ناي بحق بيت وقنبي أكتب التعلم باك بعد ما يكون معايا أكلي ما هنحمل فقط هذه قاعد تسلخو ምሕረት ፅቡቅ ይስማዕ የለን ናይ ጥራሕ ድዩ ሕጂ ዋላ ይስማዕና ኣሎ ሕጂ ዛዝብኪያ ተሰሚዓ ሰላም ከመይ ዋዕልክን ኢለክን እሞ ሰላም ክይብዛሕ መንፈስ ቅዱስ ይኽዛረብ ፀኒሑ ከምቲ ኣብ ርእሲ ፀሎታ ኣብ ፀሎት መጀመርታ ክጅምር ከላ ዝበለቶ ዝፋን ሓፍትናሲ መንፈስ ኣምላኽ ይኽምህረና ፀኒሑ መንፈስ ኣምላኽ ይኽዛረብ ፀኒሑ ስጋን ደምና ኣይኮነን ስሙ ይባረኽ እግዚአብሔር ኣስተብሂልናሉ ዘይንፈልጥ ነገር ማለት ክብል እኳ ኣይደፍርን እየ ግን ኣነ ኣስተብሂለሉ ዘይፈልጥ ንክንደይ ገዛ ከዓ ክንደይ ቤት ከዓ ዘፍረሰ እያ ኣልዒላ እግዚአብሔር ይባርካ ብፍላይተን ክልተ ኣመናዝርሲ እታ ሓንቲ ሙት ነታ ኣደ ህያውሲ ነቲ ሙት ሕቂፋታ ትብል ዘይመንነትናስ ርዒምናዮ ፀኒሕና እቲ ሕብረተሰብ ብዝተፈላለየ ነገር ገይሩ ሰይጣን ዝዘርኦሲ
رعيمنايو صنيحنا نحنا بيتنا بجزاناسي دخاتاتنا ولا حنت يبلو من جزانا قبل عليو خاص أبوي كم زوار كم عوالا يزفلت نبوزو حتى نستي يزور دحرام موداتا كبربعة نستوليدنا دحرام موداتا أنا حاتيتيو طعمي فتاويت أبو أزبهال أنا أبوي انتي سلازخون كأخا تزور مسبال كواسي أوالد سلاز ولد ود ولد إلي كتاب كندزي يو ويتاي بارخكي ناي بحقي منفس أملاخي كمحز دلي نجر كنكال زدلي نجر سلازلو ويو ولا نحنا صحابيفنا يو سلامنتاي إيه أنا ولا تقليلو زي فلتسي حجي يخصم عني أني حمالتي دحر قوهي دحنا بوي نحنا كندودي أنا داخو من دي زبل حبرتسب ود زي ولد كايم زبلوني إيلو مالتي سلاز حواتي بقلي لاينر أيو لوم اغزابير انتاي سلازدلي نزر استمصيو انتاي سلازدلي نحنا اينا مجمرتا نحنا اينا اتا ادهيا وسنتا الا نو زموتسي ودي ايكونن الى تماميتا واي ودي دي مويتو دي الى سوق بلاتن نو اتهيا ودي زموت ودخي ايلاتا تفتحنا اغزابير قل كساب فتحس تماويتا يا مالتي سلازي እግዚአብሔር ይባርክና بحق وش اي تتنكيفي انتي بزح ነገር ክንአልዮም ዘለና ነገራት ከም ዘለና بزح ነገር ንሕና ውን ርዒምናዮ ከም ዘለና ካብኡ ክንወፅእ ከም ዘለና ተማሂረ እግዚአብሔር ይባርክ ካልኣይ ኣታ ደጋፊት ትብልሲ ደጋፊት ጥራሕ ኢለ ዝሓልፋ ነይራ ኣነ ብዙሕ ግዜስ ወላ ቃል ኣምላኽ እንተ ብድኻም ተብርታዕ ሳይ ወሓደናን ولا خن سب كلورينا خن بللو خلنا بقعت دقافيت زبل قل اتا بقعت تبلسي بفلاي كان ساخ انا عايخ سايقيرات اللامو دسيلني حواتي بقع دقاف زين حدا نقنق زبلا نقرسي وشال وي مدقف تقبرو لنديخا قل بيخوني خات قبرو سنكلكل ولا ندابولو زدقفو مالتيو بقع نعو زاكل بناتو عقن اندحر سريح كادلو قن انتايو نق كم زي بلي خون مالتي لكعكم كاب ادام እግዚአብሔር ክፈጥራ ከሎን ይዋንሲ ከቢድ ካስገሩ ካመሰንገሊ ኡድማ እታን ኡትበቃ ደጋፊት ገር ፈጥሮላት ስለዚ ጎይታ ይባርክናይ በሐቂ ሎሚ ዕረፍት ስለዝረኸብኩ ሰሚዐየሞ ደስ ይልኒ እግዚአብሔር ብርኸይ ብርክን ካብ ዝንላዕሊ ክንበዝሕ ካብ ዝንላዕሊ ክንዓቢ ካብ ዝንላዕሊ ብፍልጠት ክንናገፍካ እግዚአብሔር ክረድአና ስለዝደለየ እነዚ መደብ ገይርዎሞ ኩልኩም ተባረኻ ግዜ ከይሕዘልክን ሕጂ እዚ ተማሂረ ክብል ደለየ آمين كبرنا أملاخ يخون ويتاي سعدي جباركم بكرة حافظي صقع أملاخ يبزحلكي أمين اتزقوا عنا أملاخ أمون أملاخي أمين بحق لنك أنا أنسي نقا كونفرنس كم زنبري فلوت كون ليري أبزي أسمي أمبر حجي جن دبيسي كان أملاخ انتايك أنيو بغنياتوسي እቲ ኣብ ደገ ዘሎ እቲ ናይ ዓለም ነገር እቲ ናይ ኩነታት ነገር ኣይወርሰንን እዩ ኣምላኸይ ዝበለኒ እየ ዝኸውን ኣምላኸይ ዝበለኒ እየ ዝወርስ ኢለስ በቃ ብዘይ ዕረፍቲ ልበይ በዚ ነገር ዝሕጎስቀኒ እዩ እግዚኣብሔር ኣምላኽ ይመስገን ስለዚ ትፀዋዓና ኣምላኽ እሙን እዩ ኣሜን እቲ ፀዋዓና ኣምላኽ እሙን እዩ ኣነ ኣብዛ ሂወተይ በታ ዓቕመይ ንእሽተይ ካብ ዝረኣኾነ ኣምላኽ بأخوم يا خمان تبجيسو بقى تأمنت أملاخ سخمي جيرو خمز حنجرنن كمز كانا خلنن سلازي እግዚአብሔር أملاخ حجين تايو إذا كستمهر نايسي حدا عبي نجر تمننتنا إيو كذكرنا دليو بتمننتنا دما نويتا خنقل قلو እግዚአብሔር أملاخ يمسكن السلام حبتيك أتصلي هاي السلام أملاح نعخات كنيخون آمين نعملاح كبري يخونا سلازم تنحنا እግዚአብሔር ክፈትኮለስ ቃሉ ይህብ በዚ ዝሓለፈ ብዝፋን ክውሃበና ዝቐናዮ ብዙሕ ንልብና ዝተንከፎ ብዙሕ ንነፍስናን ልብናን ክንምርምር ቀኒና ሕጂ ከዓ ስዒቡ ድማ መመሊሱ ዘለብመና መመሊሱ ዘዕብየና መመሊሱ ዝነበረና ወይ ትዘለና ፀጋ ንዕብየሉ ካብቲ ዝነበረ ናይ ጥንቲ ኩሉ ሰብ ብኸምስ ዘይተፀለወ ይብልና
أنا لو علي أبوي حدا أحواتي كا كلتي مودة أب كنس بوزح مفحفحات كم زنبرس يردعنا سلازي نزخ እግዚአብሔር كينوزي كم نحسب جيرنا بس قال جيرو خلب منا تصنيحو نزي زبهال كم نينو قبلو جيرو مهرنا تصنيحو لز مليسو كعبينا مليسو كحلفنا مليسو رأينا نصورنا كعبيو كجبرس لتصنحن أملاخي كبريه والله نايزي أملاخ زموهان كنز خنري أن تصنحنا لبا ما تديتاتي زجبركا زي منفس قدس أوزل لسبسي أيقاقني مريحنة أملاخ اللو سلازي أبزخونة كندقفن لعليو حليفناها كنتصورن إنازي مشيت زي عنهم هارتصنحي سلازي أنس مني إنه نتصنحنا أنا أب قدمتي أب قدمك زي أبيرسي كبرتي سلازي كبر نجرناتيكا نخبر نجر كتكملو نخبر نجر نتي أملاخ ذهبا نتسقاس نصبق نجر زساقرل زخونلو نوزحات سبات زسكملو زصرلو إيو كمهرن نتصنحمو نأملاخي كبريه والله كم معلتنا معلت ندعبينا زخيد كم معلتنا معلتي كون زرقنا أملاخ سلازي نتي نسغات كون أملاخ تتقيملكن تم حلال فلنا زلهن እግዚአብሔር برخبلكن ممليسو ጸጉን حيلون يبزحلكن كلهن مالتي كاب زفي جميركا مالزي زي قالتنا እግዚአብሔር برخ يبلكن بقى ደስ ይብለኒ በቃ ዝምሸት እዚ ብጣዕሚ ደስ ይብለኒ ንዓይ ዝኸውን ትምህርቲ ካ ስለ ዝኾነ ንኣምላኸይ ክብሪ ይህብ ኣለኹ ተባረኻ آمين أملاك يكون لفانا تبارك سلامي آمين أجا أملاك يبزحلك سلام حبتنا قويتا يسي بارخكي اسكي عزيب نروي عزيب حبتي እሺ ቅድመ ያውፅ ያለ መስለን ዝኾነ ሰብ አውፂ ነይሩ ዳኔ أي محرك اللي ورد كل محرك غيره قال قنا أي محرك اللي وردت ናይ መፍራቲ ኦኬ እሺ ጎይታ ይባረክ ተዕቢ ሓፍተይ ሰላም ሰላም ኩላትክን ናይ እግዚአብሔር ሰላምን ጸጋን ይብዛሓልክን ናይ ሰላም ክርስቶስ ከዓ ምስ ኩላህና ይኹን ብጣዕሚ ደስ ኢሉኒ ክመሃር ፀኒሐ ሃና ሓፍተይ እግዚአብሔር ብርኽ የብልኪ ዘመንኪ ይባርኽ አገልግሎትኪ ይባረኽ ካብቲ ዘለክ ምፍላጥ ድማ ምግላጽ ከዓ ጎይታ ዕዚዙ ይባረኽ ብሓቂ ብዙሕ ክመሃር ፀኒሐ እግዚአብሔር ይባረኽ እግዚአብሔር ይመስገን ካብቲ ኩሉ ድበልኪ ከዓ በቃ ብዙሕ እንዲ ተማሂረ ተጸጊነ ተጠቂመ ግን እታ ብቕዓት ዝበልኪያ ብጣዕሚ ውሽጠይ ተንኪፋትንና ደጋፊት ጥራይ ድሰምዕ ነይረ ኣነ ዋላ ማለት እዩ እና ደጋፊት ክትኮኑ ያ ኩሉ ግዜ እሳ ጥራይ ድሰምዓ ነይረ ሕጂ ግን ደጋፊት ጥራሕ ዘይኮነስስ ብቕዕቲ ክትብል ከለኽስ ብጣዕሚ ደስ ኢሉኒ እቲ ብቕዓት ስኒ ካብ ጎይታ ስለ ዝኾነልና ኣሕዋተይ ብሓቂ ደስ ይብለና ይግብኦ እዩና ማንነትና ዘፍልጥ ትምህርቲ ስለ ዘምሃርክና ብጣዕሚ ደስ ኢሉኒ ጎይታ ብርኽ የብልኪ ዘመንኪ ይባርኽ ተባረኻ ኩላትክን ብሩኻት ኢኽን ዝተሪፉለይ ክብል እየ يبرن أملاك قويتا يسوع عزيزي بارك عزيب حبتي ጸጋ أملاك يبزحلكي አሜን አሜን ኣብቲ ዘለኪ ይወስኸልኪ እግዚአብሔር ኣምላኽ ክብረን ኣምላኽ ይኹን አሜን ትዕባ ሓፍተይ ከዓ ዘረባኻ ኩሉ በቃ ስብከት ኮይኑ ኢድ ስማዓኒ ክጥዕም መዓት እዩ ክብረን ደስ ክትብልኒ ክትዛረበ ከለኺ ጎይታ ይባርክ ክብረን ኣምላኽ ኩሉ ጽቡቕ ካብ ላዕሊ እዩ ነቲ በዓል ጽቡቕ ክብሪ ይኹኖ ካልእ ኣይረኣኹን ኢዳ ዘውፅአት ሞሊ سمحر الإله اوكي اي راخون حراي حراي حفري قصلي حراي مجمرة عدل سلسة وهذا تعرف سينا قلت لو سخت بالله حيت الله يسمعني زله حراي سلام سلام كلهم كامل على صوتك سلام لك سلامتك صح بس خاكم بروحاتكم
እግዚአብሔር ኣብ ማእከል ህዝቢ ዝርከብ ኣምላክ ዘለና ስሙ ይባረክ። ብሓቂ ደስ ዝብል ግዜ ፀኒሕና ብዙሕ ከዓ ተማሂርና ከም ኣዴታት ብዙሕ ገዛ ይሕዘና ናብራ ይሕዘና ብብዙሕ ቻሌንጅ ዝገበረና ኣሎ። ንሕና ከዓ ሓያላት ኢና ንዓይ በቃ ከምኡ እዩ ዝርዳእኒ ሓያላት ኢና ሁላትና ከምኡ እዩ ዝርዳእና። እግዚኣብሔር ሰናይ እዩ። ኣብ ቃል ኣምላኽና ክንሪኦ ከለና እታ ስሞናዊት ሰበይቲ ሲ እናተሓስብ ፀኒሕ እቲ ጥበባ እቲ ዝገበረቶ ዊዝደም ክንሪኦ ከለና ሲ ምስ ሰብኣያስ እንታይ ኢላቶ ነዚ ነቢ ናይ ኣምላኽ ሰብ ሲ ምስ ተቐበልናዮስ ኣብ ልዕሊ ገዛና መዕረፊ ንግበረሉ ምስ መፀ ምእንቲ ከዕርፍ ኢላ እቲ ክቡር ሓሳብ ኣብኣ ተቐሚጡ ንሰብኣያ ሰናይ ዝኾነ ምክሪ ክትቦ ከለና ንሪኦ። ሰብኣያ ከዓ ነቲ ሓሳብ ሰበይቱ ተቐቢሉ ከፈፅሞ ከሎ ኣብ ገዝኦም ዘይነበረ ነገር ክኾኑሎም ከሎ ኢና ንርኢ። እንታይ ኣሎ ኣብ ቅድሚ ንጉስ ክንገረልክ ዘለዎ እንታይ ኣሎ ክባሃለልክ ዘለዎ ምስ በላ ኣይ ኣነስ ኣብ ዓደይ ምስ ህዝበይ ዘምኾነ ሓንቲ ነገር ኣይደልን ንርኢ። ግን እቲ ግዝኡ ናቱ ግን እንታይ ክብላ ከሎ ኢና ንርኢ ውሉድ እምበር የብሎም ጎደሎ ገዝኦም እግዚኣብሔር ክመልኣሎ በቃ በቲ ምቕባል ጋሻ በቲ መዕረፊት ምዃና በቲ ጥበበኛ ሰበይቲ ምዃና ኣብኡ ዝተላዕለ ንሰብኣያ ክቡር ሓሳብ ኣቐሚጣ ናይ እግዚኣብሔር ዓብይ ዝኾነ ስጦታ ውላድ ክውሃቦም ከሎ ኢና ንርኢ። እዚ ጥራሕ ኣይኮነን እንደገና እቲ ውላድ ምስ መፀ እውን እቲ ቆልዓ ምስ ሞታ እውን ዋይ ክትብላ ንሪአ ብቅልጡፍ ስለደለየ ኣድቂ ከከይዲ ኣይተደናጉየን እንዳበለት ናብቲ ናይ ኣምላኽ ሰብ እንዳበለት ናብ መንገዳ ከይድ ከላ ኢና ንሪኣ። ስለዚ ካብ መን ከም ዝተቐበለቶ ስለትፈልጥ ተመሊሳ ድማ ንኣምላኻ ክብሪ ክትህብ እቲ ኩነታታ ምስቲ ዝሃባ ምስቲ በቃ ምስቲ ነቲ ኩነታታት ዘጋጠመላ ናብ ከይድ ከላ ኢና ንርኢ። ብከባቢ ተረዲሻ ሓዘንን ድንኳንን ክትተክል ከላ ኣይንርአን ኢና እሞ ክሳብ ሞት ዝኣክል ግን ኣብ ውሽጣ ዓቂራቶ ለባም ደገኛ ሰበይቲ ኮይና ናብቲ ናይ ኣምላኽ ሰብ ክትከይድ ከላ ኣነ ድማ በሚለካ እየ ስለምንታይ ከም ዝኾኑ ክትብል ከላ ነገራ ከዓ ከተስርሕ ከላ ኢና ንሪኣ። ሎሚ ንሕና ከዓ ነገራት ምስ ተበላሸው ምጥማትና ናበይ ምጥማትና ናበይ ዝብል እንዳሓሰብኩ ነዚ ትምህርቲ ክሰምዖ ፀኒሐ እግዚኣብሔር ይባረኽ። ብሓቂ ምሻሎ እቲ ጀማርን ደምዳሚ ዝኾነ የሱስ ዝፀዋዐና ኣምላኽ ካብ ምብላዕ ካብ ምስታይ ካብ ምውላድ ካብ ናይ ክሽነ ካብ ኣደ ውፅእ ዝበለ መንፈሳዊ ስምዒት ተሰሚዕና ከዓ ንኣምላኽና ክነገልግል ከምዚ ማማ ዝፋን ከተገልግለና ዝቐነየ ሰለስተ መዓልቲ ክሰምዖ ቀኒየ ሎሚ እውን ሃና ሓፍተይ ከተገልግለና ዝወዓለት በቃ ንእግዚኣብሔር እነገልግል ሓያላት ጀጋኑ ኣዴታት ጎኒ ቤተክርስትያን ደው ንብል ጎኒ ኣገልገልቲ ደው ንብል ጎኒ ኩሉ ሕቶታት ኮይናስ መዕረፍቲ ሓዳርና ክንከውን ሁከተኛ ሰበይቲ ሲ ቤታ ከም ትብትን ናይ እግዚኣብሔር ቃል ዝነግረና። ስለዚ ህድእቲ ሰበይቲ ግን ለዋጢት እያ እሞ ኣዝዩ ዓብ ዝኾነ ትምህርቲ ኢና ክንወስድ ፀኒሕና። እግዚኣብሔር ይባረክን። ኣነ እውን ተረባሒቴ ጌታ የሱስ ይባረክን። ንመዓልቲ እንዳተሰራሕና ኢና ንኸይድ ማንም ካብ ማንም ስለዝበልፅ ኣይኮንኩን ከም ዝብል ዘለኹ ግን እንዳተምሃርና ንኸደል እግዚኣብሔር ይባረክ። እዚ ዕድል እዚ ስለዝረኸብና ከዓ ንኣምላኽና ነመስግኖ መመሊሱ ከምዚ ዓይነት ዕድልን ቦታን ከዓ ክኽፈተልና ድሌትናን ፀሎትናን እዩ ነይሩ። እግዚኣብሔር ይመስገን። ጎይታ ይባረክን። ተባረክ። ኣሜን ኣሜን። ሰማዕቲ ጎይታ የሱስ ዓዚዝ ይባረኽኪ። ክብርና ኣምላኽ ይኹን። ፀጋ ኣምላኽ ይብፅሓልኪ። ድሕሪኡስ ማርታ ኣለኺ። ማርታ ሃፍተይ ሰላም ኣምላኽ ንዓኹም ይኹን። ኣነ እኳ ምሕረት የሽመናይ ብናይ ማርታ ጓለይ ስለዚ ኣቶኸ የሬታ ትዕብ ሓፍተይ ከመይ ኣለኺ ኩልኽን ከመይ ኣለኽን እንኳዕ ፅቡቅ ፅቡቅ ተሓጊስና ንዓኹም ብምርኣይና ነቲ ያው ኣምላኽ ከመስግኖ ጥራይ እየ ዝደሊ ምክንያቱ እቲ ዝበሃል ኩሉ ኢልኩነ ኢኽን ናይ ብሓቂ ከዓ ኣብዚ ናይ ንግሆሎም መዓንቲ ሲ በዚ ናይ ማማ ዝፋን ብሎ ዝቐነየት ብኡቲ ኣውድዮ ክሰምዖ ውዒለስ ዋ ብዙሕ ነገር ከዓ ከስተንትን በቃ ብኡ ክሓስብ ንኣምላኽ ከዓ ከመስግን ሃርፊለ ሕጂ ከዓ ምስኣተኩ ከዓ ሃና ሓፍትና እግዚኣብሔር መመሊሱ ጥበብን ምግላፁን ይሃብክን በቃ ኣነስ እድለኛ እንታ ጎይታ ንዘን ቅዱሳን ኣሕዋተይ ከምዚ ኢለ ከማን ብምርኻበይ ጥራይቲ ኮንታክት ምስኦ ክትብል ከለካ ቀሊል ነገር ኣይኮነን። ስለዚ ንኣምላኽ የመስግኖ ዝሓለፈ ሶሙሲ
يبن نيري ولا بحنت تصلت نيراتنا نشتيسي اسخاتكم سبرهان عالم إخو اسخاتكم سي شوم دري إخو إلنا كو إيقويتا إله كن بس لما لي مغني تبالاشونا وي زبالاشونا نجر نيرو إجيكن الله مسكن لبي سبوي نقولو لما إلها كتصلي ليك استاجر حجك زي أبير سي كم زي موساقوس زي أبير بقى 5 دنيا تسني تمسكن تصبي أيام مسكنا نعمل في صفاتنا كا تبارك من مليسكن زي أبير تبابن مجلسكن يهابكن بروحاتي من حواتي آمين آمين كبرنا أملاخكم ما بتحفتي قويتاي شي بارخكي ጸጋ أملاخ يبزحلكي كبرنا أملاخ يخون ካብተን ክንመሃርን ዝፀናሕና ጠቕስ እዚ ሓሳባሲ ቁሩብ ሒዘ ኣለኹሞኒ ኣነ ከዓ ከንብበን እግዚኣብሔር መስገን ሄዋን ብቕዕቲ ደጋፊት ተባሂላ ደቂ ፀልፈሓ ፍትሒ ደልየን እግዚኣብሔር ድማ ፍትሒ ከም ዝገበረ ቀዳሚታ ሄዋን እግዚኣብሔር ይባዕሉ ብቕዕቲ ደጋፊት ክብረና ኣምላኽ ደቂ ፀልፈሓ ከዓ ፍትሒ ደልየን ካብ እግዚኣብሔር ፍትሒ ረኺበን ብኡ መሰረት ድማ ንዘለኣለም ዝኸውን ሕጊ ኣብ እስራኤል ከም ተሓገገ ደቂ ኣንስትዮ ክምቀላ ክወርሳ ከም ዘለወን ክብረና ኣምላኽ ረሃብ እታ ኣመንዝራ ድማ ምድሓን ሂወታን ምድሓን ስድራኣን ምድሓን ህዝቢ ኣምላኽን በቲ ናታ ዝገበረቶ ተቐባልነት ነቶም ደቂ ኣምላኽ ብምዕቋባ ምድሓን ሂወታን ምድሓን ስድራኣን ከም ዝረኸበት ዲቦራ ድማ ልክዕ ከምኡ ንሓርነት ናይ ህዝባ ከም ተቃለሰት ናብቲ ውግእ ንሓርነት ንህዝባ ከም ዝወረደት እቲ ውግእ ከዓ እቲ ስዕረት ከዓ ናይ ሰበይቲ ከም ዝኸውን ከም ዝነገረቶ ነቲ ዝነበረ ሽዑ ኣብ መሪሕነት እቲ ስዕረት ከዓ ልክዕ ከም ዝኾነ ልክዕ ያዕል ከዓኒ ልክዕ ነቲ ፀላኢ ህዝባ ባዕላ ብትብዓት ከም ዝቐተለቶ ንርኢ ኣቢጋይል ድማ ንዳዊት ካብ ደም ከም ዘድሓነቶ በቲ ኣምላኽ ዝሃባ ጥበብን ምስትውዓልን ከምኡ ድማ በቲ ዝሃባ ኣምላኽ ትሕዝቶ እንታይ ኮይና በቲ ኣምላኽ ዝሃባ ትሕዝቶኣን ጥበባን ጌራ ድማ ንዳዊት ካብ ደም ምፍሳስ ከም ዘድሓነቶ ኣብ ቤታ ካብ ጥፍኣትን ሞትን ክድሕኑ ከም ዝገበረት ዝተምሃርኮ ማለት እግዚኣብሔር ኣምላኽ ይመስገን ስለዚ ሕጂ ድማ እዚ ክንመሃር ከለና እዚ ቃል እዚ ብኸምኡ ኣይመፀን ጎይታ ኩሉ ግዜ ክዛረብ ከሎ ቃሉ ክልእኽ ከሎ ኩሉ ግዜ ኣባና ክሰርሖ ክዓዮ ዝደለየ ነገር ኣሎ ከምቲ ኣብ ቀዳማይ ጴጥሮስ ካልኣይ ምዕራፍ ጥቕሲ 9 እንታይ ድናሲ ንስኻትኩም ቅዱስ ህዝቢ ጥሪት ኣምላኽ ናይ መንግስቲ ክህነት ሕሩይ ወለዶ ካብ ፀልማት ናብ ብርሃን እተሰጋግሩ ኢት መልእኽቲ ስለዚ ንሕና በቲ ኣብ ከባቢና ዝበሃል እቲ ባህሊ ዝብሎ ኣይኮነን ዝወርሰና እቲ ክርስቶስ ዝበለና ኢና ንኸውን ክርስቶስ ታይልና ቃል ኣምላኽ ታይልና ቅዱስ ህዝቢ ጥሪት ኣምላኽ ካብ ዘይጠፍእ ዘርኢ ቀዳማይ ጴጥሮስ ኢልና ካብ ዘይጠፍእ ዘርኢ